إن حدهم دما مسمع سينام يجمروا كفتصمو زي قالوا قدس እግዚአብሔር أملاخنا اسخا زي تخبر له هنصا وشطنا زلو دما بحيل خافر سلنا كلنا هنصو كلنا قبرو كلنا حسبو دما سمنا المصوعي سمنا العلم بل زي كونس سمكا مصوعي سمكا العلم بل كخون اسخا حجزنا معاتا قرلنا محرتا وردلنا برهان الليت كاب سلام كاب زبصحغا برهانه ጥምቀት ካድማ بسلام أبصحنا أب سمايات تنبر أبونا سمكاي قدس منغستخا تمصا فقد كاغمت أب سمايكم دما أمدري كنا علة تنجرانا لما هبنا نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا عبسنا ندقلنا كاب فادحنا نمبر فتنا يتأتونا منغستنا حيلين كبر نزل عالمنات كإما أمين وعزت يا مريم بنا قدس جبريل ملاك سلام لك له بحلنا خدن قليخي بسقاخون دنقلي خادي جابير صوات ويتا سراوي سلام لك الله نسخك عن السبرختي خي فركر سوم دخي وملئت تصقع جابير مسخي وفست دس والكحاتياتنا خسريلنا نفت ودخي يذكر سس من تانا محرت لمن لنا امين يفتح ويسري اكزينو املاك ودان يذكر سس كاني كان سرات يدم ساسي ابسول دبركسات ابراهيم انتم اوي كانات اوي ديقونات قران سايركو صانت بس مكم كن فتانون صان يرسيان رستكو لون سماجيو مهارن كرسس مل 10 تغلته جيو مهارن نكسوس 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 بزحلفه محرنا بزمصد محلونا بافن منفس قدس وانت اجزتنا مريم مهارن نكسوس مل 10 تغلته بانت اجزتنا مريم مهارن نكسوس وانت اجزتنا مريم هنكسوس وانت اجزتنا مريم هنكسوس وانت اجزتنا مريم هنكسوس وانت اجزتنا مريم مهارن نكسوس بأنت أجزتنا مريم مهار النكسوس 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 سناي نجر نزجبر لنا يقرب هالي زيابي ربون قيتنا أملقنا مدحنا يسكر صدنا مسكنا لنا صورنا ردينا يحلونا نقربنا معنا نانك سعد زاوي عبسنا أي وجه الصلاة جام بكل زمن وتنام في سلام كلونا كل جابير أملخنا لمن لنا وقيتنا جابير كل التعذابون قيتنا أملخنا مدحنا يسكر سس لعلو كل قبرن من تقول قبرنا وست كل قبرنا مسكنا كلنا سل السور كنا درد أخنا زحل خنا نبغى سل تقرب كنا تقبل كنا سل زعو كنا زتنا خنا سعد يا ونسل زبص خنا مسكنا كلنا قيتها يقرب لنا ومفكر سب سل زل من كلنا كم مرات كون دلنا نزعد السعلة زيام كل زمن وتنام نعغاب مفراب فصم سلام كم فصم هبنا كل قنات كل مكران حبو انقرن زغنا كل قبر سيطان نخرق فاسبات من لعل سلام اغويتا كبار كاب كله حزب خاون ارح كاب زر قدس بتازون ارح زطمن عايشين ازلنا تمن قربيتن كل حالي سلام كنا قصلتان زاب كنا نسخا كاب كل فادنا بلا نمبر نفتنا يتأتونا حد ودخا قويتنا أملقنا مدحنا يسكرسس من تفرس بزو قبر محرتين قرتنا مسخا معرم حوم زغنا منفس كدسن مسقانا كبرن صنعات بؤزل على من كل ساعة نزل علم آمين وأملك كم سالخا محرني كم تعبير راخا بسايد مسس كابا سايد صبيك حسبني كابحات اتي ونصرن أنا بس سايفلت اللهم حات اتي كل جزياب قدم أيو زرب خاص أد بفرد خونس أهون كاتر كبس أنا أخات راي بدلكو أبكني خا كي جور كنا بعبسات ولك أبحات اتنستني من حق أوش تيخاتو لي أبو وانت مهارني من تخصص سمع زاتريني كبرت كتصعدو صبني تنسقط أي ناصم تحقوس حتى حقوسنا اسمعني كتكها بحد ياتي كلن وزل أوس تايم دمسسو وعملا قري لي بفطر لي سن منفس كاوش تحدث كابدت كاي دربيني حقوس مرحان كامل سلي بفقادنيا منفسون دغفني مقد خان مفرس خمرم يا حت انا باخم لسيم واملاك مدحني كابدا دم نغفني لساني صدق حال الكتب له يا غوي افي مسكنا نغر سكنا فريك باب زي كون اسمه قرب كل كان ري نمسوات مرارايت بغوني خمو مسوات املاخ سور منفسي وسورن قطقطن بايتو نغونيخا نصيام بصقها سنا يغبر الله مكاتي يرسالم ندق شو مسوات بزحر مسواتي بمل مسوات باك بلكايو شو عم مسوي خارها قرب الكايوم مسغانا انا ابن ولدن منفس قدس نزل علم امين
قال لي ون المنا عدل اوكي مزمور كان ادلينا 130 ابي مرغيتا 131 امانيل 132 عنديت 133 أصلي 134 عين عالم 137 ماما يلسابيت 138 فرويني 141 كيدانة 142 مولو 146 راهيل 147 ترحاس برهة أو برهانة سوري 148 ترحاس ولدو منزل لوكاس 14 كاب مشترن كساب 30 كلتن انه دما بيرساليم سمن زبال سبعي نبره السبعي صادقنا املاك زفرح مصنع اسرارون صبه نبره منفس قدس ما نبره نتمسك እግዚአብሔር ከይራይ ሞት ከም ዘይር ድማ በመንፈስ ቅዱስ ተገልጽሉ ነበር በመንፈስ ካህና ቤተ መቅደስ መጸው ወለዱነቱ ኢየሱስ ሕፃን ከም ስርዓት ሕግ ክገብሩሉ መስዓተው ስምዖን ድማ አብይዳ ሓቆፎና አምላኹን ከም ዘእናበላ መስከነ ወጎይታይነትን አሕዛብ ምግላጽ ብርሃን ንህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓንካ ዓይንተይ ካብ ረኣያስ ሕጂ ከምቲ ዘረባኻ ንበሪ ካብ ሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር አምላኽ ይኹን አሜን ኦ ክርስቶስ አምላኽና ብሴራ አቦኻን መንፈስ ቅዱስን ደሞን ኩሉ ሰዓት እንሰግደልካለና አሜን አሜን ክፍልታት ጸሎት አቤ ምርጌታ እንሆ ኣብ ቅድሚ ትቁኑዕ ፈራዲ ክቀውም ተዳልየ ኣለኹ እታ ኣመገጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ ርዕድን እንቅጥቀጥን ኣለኹ ግን ከነፍሴ ገና መሬት ትነብሪ ካብ ሃለኹ ዝተነስሒ ምክንያቱ መሬት መቓብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ትሕቂዝ ተንሲእኺ ናብ መድሓኒኺ ብንስሓ ወኣምላኸይ መሓርን ናድሕነን እናበልኪ ተማሕፀኒ ስብሃት ለአብ ወልድ ወመንፈስ ቅዱስ መዋሰብ ዘይውዳእ ትርሓስ حسمني بوائل سب زي ودا إذا عالم زخان إذا العالم زنبر انت زخونسي نفسي نتصور زخونا مخنيات مهلو وكنيرو جنك تتصيف زخونا تكبارات كن تحمق أكي كن أب قدمتي حق أنيا مزغلع أب عارات حاتيات تنسيكي أب تشلل تنيانت كدعن سقاخي كاللوخي انتايو تتهبيو ملسي او كريستوس أملاخي بتأزيزة فرح فردخا زس اسمبد نتزل عالماوي فردخا امبركخ بتملكوتاوي نبص ابراقاوي برهانكا انقطقط ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እሞ ይቕረበለለይ ይብል ኣለኹ ዘልፈኒ ወዘልፈኒ ወዘልዓለም ዓለም ኣሜን ኦኬ ኦነ ጽህት ድንግል አማኑኤል ንጽሕቲ ድንግል
او نتسيت دنجل نابار ياخي اتقلت ابطلال رديت كي زرقحي نتي اب حلناي كم معبلت زقمات كفو حسابات كاواي ارحقيو نتي حمام نفسي بخنتونت ازيو علواتو طفي زلو امو ناب صلوتن من قحنا بقسيا مخنياتو نسخي كاليت محرت اتلمني عليتنا دي اخي ادمنش هيوت نقص املاخن قوتا يسوس كريستوس تسفى اخي وقيتها بزالي تزيا عنديت او ጎይታ በዛ ለይቲ እዚኣና ዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልዋና ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ ንዘለኣለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ኣዒንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኑ መግቢ ትህቦም ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩሉ ወሰናት ምድሪ ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓሌት እዚ ንዘለኣለም ተድሕነናን ተዕቁበናን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረዳእኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለኣለም ይነብር ኦ ጎይታ ንዓይ ንተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆቤ ስለ ዝኾንካን ኣይትንፀገኒ ኦ ጎይታ ንዓኻ በዲለ እየ እሞ ማሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ እፅሊ ኣለኹ ኦ ጎይታ ኣባኻ ተወኪል ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይን ጎይታይን ኣባኻ ንስኻ ኣምላኸይን ፈልፋሊ ሂወትን ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ ናብ ቁንዓት ልቢ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትምፃእ ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቅናትካ እዩ ኣብ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለኣለም እትነብር ዘሎኻን ኣቦን ወልድን መንፈስ ቅዱስን ንዓኻን ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ኣብ ፀፅባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ የዘንቱ አይነ ዓለም ውዳሴ ስሉስ ቅዱስ ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ዮርዳኖስ ተጠመቀ ኣብ ልዕሊ ዕፀመ መስቀል ምንታና ዝተሰቀለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማናይ ኣቡ ዝተቐመጠ ኣብ ሕያዋን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ እሞ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ንወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለኣለም ዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሕደገልና ፍሮወይኒ ኦ ጌታ ሓጢአትና ሕደገልና ኦ ጌታ በደልና ኣይትፀብፀበልና ኦ ጎይታ ኣበሳና ይቕረበለልና ኦ ጎይታ ንሕሙማትና ህዝቢ ብፅሓዮም እሞ ምእንቲ ቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝሞቱ ኣቦታትና ኣዴታትናን ኣሕዋትናን ኣሓትናን ከዓ ነብሶም ኣዕርፍ ኦ ካብ ሓጢአት ንፁህ ዝኾንካ ጎይታ መሐረኒ ኦ ካብ ሓጢአት ንፁህ ዝኾንካ ጎይታ ርድኣኒ ልማኑና ከዓ ተቐበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግ ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጌታ መሐረና ኦ ጌታ መሐረና ኦ ጌታ ባርኸና ኣሜን
نداء يسمع نزله كورسوس منتانا محرت لمن لنا امين مسجانا نقدس دنجل مريم جالاكسي 8 جالاكسي نوت 8 ولا لا تليفون እሺ አራይ ተخلو ከሐሴ اوكي كم بحجي نسمع بول መንፈስ ቅዱስ ሓደ አምላክ አሜን ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ኦ ቅድስት ምልዕት ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት አምላክ አደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምንተ ኃጢአትና ከሓድገና ናፍር ድኺ ጸሎትና አድርገና ንሐቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ አምላክና ዝወለድ ክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአት ነፍስና ሓሊኩ ክምሕረና ናብ ጌታ ለምንና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲት አምላክ ዘርሰብ እምንቲ አማላዲትና ወድኺ ኢየሱስ ክርስቶስ بحرقة حتيات كتقولنا لمننا أوني حق نقص دنقل سلام نبلكي وانا أماني الأملاخنا زولت كلنا أخرى عزرنا سلامتنا قربلكي ودنقل بيتنا يسوع كريستوس تأمنت أمالي حتياتنا من تك حد قلنا تذكرنا آمين آمين مركز صلاة هيمانوت حرقوين اوكي ناي هيمانوت صلاة ويس نتاوي أيناتيا مركز صلاة هيمانوت ستايجر كاير لخا I think أير رأينا اللغة right now okay okay thank you okay أو أد حق إني برهان نخبركي أو قدس دنجن ولادة أملاك مدحن علم سلزولد كنا نزيو خا لنفسنا سلزد حاننا نمسكنكي أو قويتانا نقصنا مدحننا ليسوس كريستوس كوري نعاها يخون نسخا نهواريات مقوسهم نسمعتات أخليلهم نسأركان أدلتاهم نبيت كريستيان صنعات نحاتيان هدقات فحدث ملكوتو سلوس قدوس نبسر نسجدلون نخبرون أو قويتا محرنا أو قويتا محرنا أو قويتا بارخنا آمين آمين صلاة هيمانوت هيوت حدقو هيوت حدقو أتسمعنا والله فعلخو أجسم الله هلا اوكي أتا مصحف نددل يا زلخ تخستاي كوينو نسوري راح نخالق سبكنا بقينا سقع سقط دالوي حراي اوكي ثانك يو علنا نمر تغلط غننببات دليها انا لخو مولو go ahead يوسف اوكي بسم الله بول منفس قدوس يا داملاك اي هيمانوت صلوت كله بزحازه سماي المدرن زرائن زي رأي بزفتره بحد እግዚአብሔር اب نأمن بحد قويتا بيسوس كريستوس عالم كي تفتره مثله له بزغونه ولد اب مهدن نأمن كاب برهان سرغبه برهان كاب حقنيا املاح سرغبه املاح استولد امبر فطور زي كونه بملكته مس اب معره زغونه كله بو زفتره بزيكو غنا اب مدر زلو يكون ويس اب سماي زلو منم استفتره يلبون ምንታና ምንት ሰብ ምንት ድሕነት ካብ ሰማይ ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅዱስ ድንግል ማርያም ስጋ ለበስ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመነ ጴጥሮስ ጲላጦስ ምንታና ተሰቅለ ሓመመ መከራ መስቀል ተቀበለ ሞተ ተቀበረ ኣብ ቅዱስ መጽሓፍቲ ከም ተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቱ ካብ ሙታን ተፈሊ ተንሰአ ብኽብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን አቡ ተቀመጠ ከም በሓድሽ ንህያውያን ንሙታን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ لمنجستو موداتا يقولون قويتانا محوي بزخونة كاب آب زسرس منفس قدسو نأمن نس آب مول نسجدلو نمسجنو بنبياز زاربة أيو لأن كلنا هيمانة قبائة بزخونة بحنتي قدست بتكريسيان نأمن نحدقت حتيان بحنتي تمكت نأمن تنسى موتان زلالم زمت هو تسفى نقبر آمين أو قويتا صلوتنا سميعها حتياتنا حدقلنا آمين Chirialaison, Chirialaison, Chirialaison. Chirialaison, Chirialaison, Chirialaison. Chirialaison, Chirialaison, Chirialaison.
Chirialaison, Chirialaison, Chirialaison. Chirialaison, Chirialaison, Chirialaison. Chirialaison, Chirialaison, Chirialaison. Chirialaison, Chirialaison, Chirialaison. Chirialaison, Chirialaison, Chirialaison. Chirialaison, Chirialaison, Chirialaison. Chirialaison, Chirialaison, Chirialaison. Chirialaison, Chirialaison, Chirialaison. Chirialaison, Chirialaison, Chirialaison. Chirialaison, Chirialaison, Chirialaison. Chirialaison, Chirialaison. ቅዱስ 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 ኤሩ ወይ እልልታ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊትን ሰማይ ምድርን ብክብርካ ብልግስካ ሙሉአት እየን ኦ ንኩሉ እትመልኽ እግዚአብሔር አቦ መሐረና ኦ ጎይታ ሰራዊት አምላኽ ሓይልታት ምሳና ኩን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳእ የብልና ኦ አምላኽ አባና ሕደር ንበደልናን ይቕሬታናን ምሕረት ግበረና እቲ ብዘይድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እዚ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ክዝብን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕልና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረበለና ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን ኦ ጎይታ ብቑዓት ግበረና ብምስጋራ ከምዚ ኢልና ንፅል በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወኮበከመ አበሳነ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕና ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣብሳና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ እማ ኣሜን ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኸ እውን ድንግል ኢኺ ኣደይ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ርኽዮም ተፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዮ ፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ፀሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚ ኣብ ቅድሚኻ ብተግባር ይኹን ብቃል ብሓሳብ ይኹን ብኩሉ ህዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀሪ ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓርቀናን ሕደገልናን ኦ ኣምላኽና ሰላም ክንሓድር ሰላማዊት ለይታ ሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣክ ካልኣኸልና ብፀጋን ብርህራህየን እቲ መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብሪ ውዳሴ ግርማን ዘለካ ማዕረኻም ዝኾነ ወሃቢ ህይወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባአካ ሕጅን ዘለዓለም ዓለምን ኣሜን ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ዝፅለ ፀሎት ኦ ጎይታ መሓረና ምሕረትካ እውን ኣብዝሓልና ኦ ኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይን ምድርን ብክብረት ዝገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመላእኻን ነቶም ኣነ ዝቐዳሞ ብሰናያት ተመላእኻ ርሕሩሕን ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢኣተኛታት እትምሕር ንሓጢ ብንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ ምንቲ ትፅበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት እትዕድም ኦ ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣን ኣብ ኩሉ ሰዓታትን ልማነና ተቐበል ህይወትና ኣቃናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቀድስ
سجانا حساباتنا أنصه تمنيتنا ونسمر حمامنا فوس حتياتنا حدا قالنا كاب كل غفوة حزن سكيات للبرد عنا بهلونا أمكن عقاب بقدسات ملاك تغحلونا ناوهدت امنات كان مرمنتي نابت زي مرمرن زي وسن فلتت كان بس حد لنا نسخان زل عالم بروخيخا امين اب سمايات كنبر ربنا سمك يقدس منقست غاتمصا فاد كانت اب سماي كوم دما امدري يكون التي انجرانا لما هبنا نحن نزبدلنا بدلكم كم زحدقنا لهم بدلنا وسنا عندقلنا كاب كفا دخنا نامبر فتنا يتتونا منقستن حيلن كبرن زل عالمنات كايما امين وزت يا مريم بنا قدس جبريل ملاك سلامتا سلام لك له لنا غي دنجليخي بسغاخو دنجليخي ادي جابير صباحت كويتا سراوي سلام لك له سلكان سبرختيخي فركرسهم برخيو عمل تصقا جابير مساغي وفست دس والكي حتياتنا سري لنا نفتو ودخي يسوس كرساس منتانا محرت لمن لنا امين ቤተሰብ እግዚአብሔር ከመውዒልኩም ተሓንደቀኒኹም እግዚአብሔር መስገን ካብቲ ዝተፈላለናሉ ግዜን ሰዓትን ክሳብ ዚ ሰዓት እዚ ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ ቃሉ ክንጋባእ ቅዱስ ፈቃዱ ስለ ዝኾነልና ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብፅሓዮ ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት መእሰርቲ ንዘለው ምውፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት የዋርሶም ኣብ መሪር ሓዘን ንዘለው ከዓ ደበሳ ቅዱሳን ይደብሶም ንዓና ከዓ ንሰምዖ ቃሉ ቃል እግዚአብሔር 30 60 100 ሰናይ ፍረ ኣፍርዩ ንበረኸት ንሰላም ንህይወት ልዕሊ ኩሉ ግን ንፅድቂ ክኾነልና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኾነልና ኣብ ዝሓለፈ ግዜና ከም ፈቃድ እግዚአብሔር ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 ኢና ርኢናዮ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 ብሰላም ጀሚሩ ብሰላም ንዘፈጸመና ልዑለ ባህሪ ፈጣሪና ናይ ባህር ምስጋና ብፀሓዮ ንዓንተ ወድኾንኹን ኢዳ ሓፋብለና ኣብዚ ምዕራፍ እዚ ቅድሚ ናብ ምዕራፍ 6 ምስግጋርና ንኩሉ ነቲ ዝሓለፍናዮ ነቲ ብድሕሪ ሕጂ ንመጾ ኣብነት ክኾነና ዘይፈለጥናዮ እንታይ ፈሊጥና ኣብ ወንጌል ማቴዎስ ዘይሰማዕናዮ ንባብ ዘይፈለጥናዮ ኣብዚ ምዕራፍ እዚ ኣብ ምዕራፍ 5 ማለት እዩ ኣብ ምዕራፍ 5 ዘይፈለጥናዮ ወይ ረኺብ ዘይረኸብናዮ እንታይ ረኺብና ቁፅሪ 2 ብጌጋ ተረዲእናዮ ዝነበርና እንታይ ኣሪምና ኣነስ ብከምዚ ዝፈልጦ ነይረ ብከምዚ ዝረዳእኒ ነይሩ ኣብዚ ምዕራፍ እዚ ምስ ተማሃርና እቲ ኣቦታት ቤተ ክርስቲያን ዝሃብዎ ትርጓሜን ምሳሌን ምስ ረኣና ግን ዝያዳ ብከምዚ ዝፈልጦ ዝነበርኩ ሕጂ ግን በቲ ሓቀኛ ብከምዚ ፈሊጠዮ ንብሎ ሳልሳይ ዝኸብደና ዝነበረ እንታይ ቀሊሉልና ከነንብቦ ኹን ክንሰምዖ ኹን ክንነብረሉ ኹን ዝኸብደና ዝነበረ ራብዓይ ፅቡቕ መሲልና ንገብሮ ዝነበርና እንታይ ኣቋሪፅና ኣብ ኣናበባና በሰማምዓና ኣብ ኩሉ እቲ ህይወት ማለት እዩ ሓሙሻይ ንምግባሩ ዘፀግመና ዝነበረ ፅቡቕ ምግባር እንታይ ጌርና ኣብዚ ምዕራፍ እዚ እንታይ ንፁር ዕላማ ኣምላኽ ርኢና ሻውዓይ ኣብዚ ምዕራፍ እዚ ዝረኸብናዮ ተስፋ ካብ ጉባኤ ንዝመፁ ቦታ ዝገደፍናሎም ሻሙናይ ታሽዓይ 10 ያለው መደምደምታ ከዓ 11 ማለት ስለዚ ምናልባት ነቶም ከየቋረፅና እሞ ከዓ መዝገብ ብምሓዝ ንሪኦ ዘለና ንእሽተይ ኣብነት ክኾነና ዝኽእል ካብቲ ኣገባብ ኣፀናንዓን ኣመዛጋግባን ሰነዳት ቃል እግዚአብሔር ከነጽንዕ ከለና ክንጥቀመሉ ዘለና
ምናልባት እዚ ስክሪን ናተይ ሕጂ ትርእይዎ እንተለኹም ይርአ ኣሎ መምህር እዚ ውህደት ናይ ኣርባዕተ ወንጌላት እዩ ማለት እዩ ኣብቲ መጽሓፍ ቅዱስና እውን ሰፊሩ ኣሎ الترست مسحابة ماتيوس أنترلينا أما رقص أب لوكاس أب يوحنس كما يكمز جلس نابنت قدامي عمتاتا قلقلوت زبل أب سلست يوم وانجيلات كهلو خلو أب يوحنس يلن مالتي سلازي نابزا زلنا يا معراف حمش شيخ نمسو خلنا من الباتي انتلي كالاي فاسيكا ايهود تبل حموشة تقصى حدا زلا بجيكا أبزا معراف حموشة تقصى حدا أبكال يلن مالت يراينا انت دا أهلي نايتهم سلست وانجيلات بادو الله مالتي سبعان كلتن يلو تارا قصري كالاي فاسيكا ايهود إذا سكرين ناتا يرى انت اللي بقبو مالتي سلازي أب ماتيوس داشي للو أب ماركوس داشي للو أب لوكاس داشي للو حموشة أبنا يوحنس عندي ويكا أكلون حموشة تقصى حدا زلا زيا أرستزيا أبزيا تراي إنان رخبا مالت لذي كدم حجي أي رخبنا ينابتهم سلست وانجيلات أب وانجيل ماتيوس يوحنس وين دحل حجاي كن رخبانينا أبزيا تراي إنان رخبا مالت لذي أبز معراف زي فوليز رخبنا يو كنبل كلنا نابنت زي رخبنا لنا مالت محواي حموم سباي أبقلاي زبل يوحنس حموشة كابكلتا خساب عسران الشعاتن بجكا أبزيا أبسلستيون وانجيلات أب وانجيل يوحنس ونابكال بزغونا يتتقسن مالت مجلسي بزعبا ملوكوتو سفح زبالة مجلسيو نويح جزي يوسيدلنا بزي كاب وانجيل يوحنس معرف حموشة 10 شوعة خساب 40 شوعة مالت مفزمتان ايت معرف مالت دارغاز بزح بزعبا ملوكوتو قويتا يس كريستوس سفح مجلس ذهبو بجكا بوانجيل يوحنس موخاني ام معرف حموشة ام معرف كاب 10 شوعة خساب 40 شوعة ابكالي فزيمنا اين رغبونينا مالت يخيد يغسل أبزغل يلن مالتيو ناب زغلو نا يوحنس بادو نريو لنا مالتيو مبزحتو بونجيل يوحنس فليز بل يخابتون كال وانجيلات تاريخات يخون مساليتات يخون أبنتات يخون أي صحفن يوحنس مالت أسئلنا زغلو بادو زغلو سلستي وانجيلات توها هادولو تعندي نريون تلينا بحنساب تلينا خينا كاب حموش 10 شوعة خساب 40 شوعة تنزلو مجلس بزعبا ملوكوت مسبلة مجلسي بزعبا قدامي تسنبت زبل سلستي وانجيلاويان تقيسومو يوحنس هاي تقسون إذا بمولو زلو أرستي بزي كاب قطري 7 حموشين جميرو كساب ترى قطري 120 زلو بي 110 شوعة تنزلو يوحنس هاي تقسون مالتي ملكا كابت زنبورو بوتا زبل أبزي يوحنس أبزي حجي ناتو زلنا وانجيل يوحنس معراف شدوشة كاب حد خساب 4 يوم وانجيلات بمعرة تقيسهم اللو مالتي عموش شيخ حزبي ممقابو 4 يوم وانجيلات تقيسهم اللو مالتي ماي مخادو بجيكا لوكاس سلست يوم تقيسهم اللو مالتي بزح تأمرات كم زجبرة أبزون لوكاس هاي تقصون يوحنسون هاي تقصون ماتيوسن ماركوسن تراي تقيسهم اللو مالت حلف لنا مجلس زل علما وحبست مسبلنا يوحنس تراي جليس ومالو أبسلست يوم هاي تقصل زي تقص داش حليف والله مالت سلازي أبتي أبو موبايل أب نتقومون ترست مسوزانيو ندحرت نايكال وانجيلات زيتا تقساهلي بينو يوحنس تقيسو وزلو مالت نابتار استنا نمسا سلازي بفولوي أبكال زي رخبنايو قدم حج زي رخبنايو دحر حج زي نرخبو أم معراف حمشة سلسة رخبنا مالتو سلسة رست بغللو كالاي فاسيكا ايهود محمام
محواي حموم سباي مالت 38 عمت ጎይታ ዓራትካ አልዒልካ ኪድ ዝበሎ ካብ 2 ክሳብ 9 ዘሎ ኣብዛ ምዕራፍ እዚኣ ጥራያ መግለጺ ብዛዕባ መለኮቱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ መለኮቱ ፍጹም ኣምላኽ ምዃኑ ማዕረ ኣቦ ምዃኑ ብመለኮት ፈቃዱን ፈቃድ ሰማያዊ ቡን ከምቲ ኣቦ ንሙታት ዘተንስኦም ወልድ ከዓ ብገዛእ ፈቃዱ ሙታን ከም ዘተንስእ ኣስፊሑ ዝገለጸሉ እዘን ሰለስተ ኣርእስታት ብፍሉይ ኣብ ምዕራፍ 5 ረኺብና ማለት ስለዚ ናብተን መዛዘም ርእስትና ክንምለስ ኢና ከም ፈቃድ እግዚአብሔር ምእንቲ ኣብነት ክኾነና ኢለ ናው ተመሊሰ ጸኒሐ ስለዚ ዘይፈለጥናዮ እንታይ ፈሊጥና ተዳኢልና እዚአን ሰለስተ ቅድሚ ሕጂ ዘይረኸብናዮ እንታይን ብዛዕባ ቀዳማይ ፋሲካ ብዛዕባ 38 ዓመት ተደኒሱ ወይ ሓሚሙ ዝነበረ እሞ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዓራትካ አልዒልካ ኪድ ዝበሎ ሳልሳይ ካብ 17 ክሳብ 47 ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ መለኮቱ ኣብ ካልእ ወንጌላውያን ኣብ ካልእ ወንጌላት ወይ ከዓ ኣብ ወንጌል ዮሐንስ ውን እንተኾነ ዘይተጠቕሰ ቃላት ኣብ ዝኾነ ክንረኽቦ ዘይንኽእል ኣብ ምዕራፍ 5 እዘን ሰለስተ ፍሉያት ኣርእስቲ ረኺብና ንብል ቁፅሪ 1 ሰዓትኩም ብመገድኹም ብብዙሕ ክትገልጽዋ ትኽእል ኢኹም ብሕፅር ዝበለ ግን ቁፅሪ 1 ብኸምዚ መሊስናያ ዘይፈለጥናዮ እንታይ ፈሊጥና ዝብል እዘን ሰለስተ እዚአን ኣርእስቲ ረኺብና ኣለና ማለት እዩ ስለዚ ካብተን ኣብ ትሕተን ተቐሚጠን ዘለዋ ወይ ካልእ ክንውስኸሉ ንደሊ ኣብዚ ምዕራፍ እዚ ሕቶ ወይ ርእይቶ ኣብዚ ርእስቲ ዝዊ ካብዚ ወፃኢ ካብዚ ቀሪበየ ዘለኹ እንተልዩ ናብ ምዕራፍ 6 ከይሰገርና ከለና ብማዕረ ክንላዘበሉ ዘለና እዩ ማለት ምክንያቱ ምፍላጥን ምንባርን በበይኑ ማለት ዋላ ናይ ቴዎሎጂ መማህራን ኮይኖም እንድሕር ነቲ ቃል ኣብ ሂወቶም ዘይንነብረሉ ኮይና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ ሂወት ዘለዓለም ትረኽቡ መሲልኩም ስነተን መጻሕፍቲ ትምርምርወን ኣለኹም ንስኻትሳተን ከዓ ብዛዕባየን ዝምስክራ ኢሉ ለይትን መዓልትን ነቲ መጻሕፍቲ ሙሴ እናመርመርዎ ከለዉ ኣጽኒዖሞ ክንሶም ግን ይፈልጥዎ ስለ ዘይነበሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሓይለ ኣምላኽን መጻሕፍትን ብዘይ ምፍላጥኩም ትጋገዩ ኣለኹም ኢሉ ስለዚ ነቲ ዝሓለፍና ይኹን ነቲ ንመጾ ዘለና ኣብ ነፍሲ ወከፍ ምዕራፍ ካብዚ ምዕራፍ እዚ ንዓይ ምስ ሂወተይ ምስ ኩነታተይ ምስ ጉዳየይ ምስ ዕላማይ ምስ ጸጋይ ምስ ድኻመይ እንታይ ዝኸይድ ኣሎ ኢልና ምስ ሂወትና እናተሓሓዝና እንድሕር ከና ካብ መዓልቲ ናብ መዓልቲ በቲ ቃል እንዳዓበና በቲ ቃል እናተሓደስና ዝኸብደና ዝነበረ ዝጠብቀና ዝነበረ ሓጢኣት እንዳርሓቕና ካብ ሓይሊ ናብ ሓይሊ ክንሰጋገር ምእንቲ በዘን ኣርእስቲ እዚአን ነንሕድሕድና ክንላዘብ ኢና ማለት እዩ ስለዚ ብግቡእ ይረአ እንተልዩ ቁፅሪ 2 ብጌጋ ተረዲእናዮ ዝነበርና እንታይ ተኣሪምና ንኣብነት ብዙሕ ግዜ ስለምንታይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ 38 ዓመት እናተሳቀየ ስለምንታይ ክንድኡ ደንጊዎ ስለምንታይ ኣብ ሓፂር ግዜ ብሓደ ዓመት ኣብ 2 ዓመት ዘይፈወሶ ከነንብቦ ከለና ሕቶ ይኾነልና ነይሩ ክኸውን ይኽእል እዩ ማለት ስለዚ እግዚኣብሔር ከም ዘይድንጉ እግዚአብሔር ይሰምዕ እናሰምዐ ግን ከም ዘይሰምዐ ስቕ ዝብለሉ እዋን ንምንታይ ዕላማ ምዃኑ ኣብዚ ርእስቲ እዚ ብሰፊሕ ስለ ዝተማሃርናዮ ብጌጋ ተረዲእናዮ ዝነበርና እንታይ ኣሪምና ዝኸብደና ዝነበረ እንታይ ቀሊሉልና ጽቡቕ መሲልና ንገብሮ ዝነበርና እንታይ ኣቋሪፅና ንምግባሩ ዘጸግመና ዝነበረ ጽቡቕ ምግባር እንታይ ጌርና ኣብዚ ምዕራፍ እዚ እንታይ ንጹር ዕላማ ኣምላኽ ርኢና ኣብዚ ምዕራፍ እዚ ዝረኸብናዮ ተስፋ ይብል ካልእ ሕጂ ኸነእትዎ ንደሊ ከዓ እንተሂብኩም ንትቓል ቦታ ባዶ ቦታ ናይ ጉባኤ ገዲፈ ኣለኹ ማለት እዩ ስለዚ እቲ ግዜ ናይ ጉባኤ እቲ ግዜና ንጠቐመሉ ሕራይ መማሃዳት ይሰምዑ ከለዉ ሚቲ ክዘለኽ ትዛረብ እንተሊኽ መማሃዳት
كميت على اسك صحف الله من الله هراي يسمع على دي نصور دي هاي سمعني دولو ناتي دمس مالته سمع الله هراي امو ابزن العلنا ينزلنا كالون زي تقسن تليو ابتن شومنت تشعت عسرته حج እንዳ حتتكم وإن تزاربكم كلهم كمزغبن إلى بادو ቦታ ግዲ ፈለን አነ ዘይ ተቀስክዎ ኣብዚ ምዕራፍስ እንታይ ተማሂርና ካብዚ ምዕራፍስ እንታይ ፈሊድና በሐፈሻስ እንታይ ተማሂርና ካብዚ ምዕራፍዚ ትርእስትና ዘሎ ማለት أنبيبنا دينا مس أنبيبنا مسينا دينا أبوي مرقيتا أنا خفتن دو الرأي تراسي تقدامي تزبلكم ما حجي زي فلتنا ينتهي فلتنا إلكم مش السحجي تي أب تنكالوت وانجيلات زتصحف ما أب وانجيل يوحنس زتصحف ين ترديناني أنا خالي أخال أخوس خدلي زي ترد أن بزح نجارات نبرة ترجموا لي فلت كون نبرة بزح ترديني بتعامل زبو نابنت يتسلسل شو مونتن عمتات ترجم كم زنبرو أي فلتنين يرى تنحموش تقابلاتات بعلنون أي فلتنين يرى تحنتي تنسو حدث أتو أفت مايك حوي حنت بتكريستيان من باراون أي فلتنين يرى السو 5 بترى يدريون يرى بتعامل زبو تعامل زبو تراس قال هو تسمع لنا آمين آمين نقول لحنا قال هو تسمع لنا عبنا قري بتعامل زبو الرأي كله أبدا نيترحس كأنا أروح وصخلة الرأي يدينا أين علم كسلاسان شومتن عمد كتب بهار كلا بزح كزين دينا نسمع نيرنا يتحدش نقر كأحجد سمعنا 4 مليون سي تنا 4 كمئين إلا خن حتى اللي نبرنا تا فقرن امنتن كم دقلصاتن كلته قالت كا السن كأتردي يعني تعامل صبو عدينا إن علم قال هو يسمع لنا تبو الرأي كالي الرأي جزينا نتغمله مستير ጥምቀት ከዓ ተማሂርና እግዚአብሔር ይመስገን ራይ ሙሌ በጣም ጽቡቅ እስከ ግልጽ አብለያ ከመይ ማለት ምስጢር ጥምቀት ኣብዚ ምዕራፍ እዚ እቲ ኣማይ ኣትዩ ምሕዋዩ ንሕና ከዓ እቲ ጥምቀት ሲ ኣማይ ተቐሪርና ክንወፅኸልና ሓጢኣት ካብ ሓጢኣት ከም ንድሕን بتعام صبوق أتي أب ماي كي أتوه أملاك كحويو خيلن دي نمنتاي نابتق لاي متواد ليو أبز بلارستي سفيح تي أب ماي متحال مالت مقبار مالت مخانو مخنياتو مسؤون تميتنا مسؤون تسينا مسؤون تتعاقسنا مسؤون نقسينا موتنا نموت مسيلو أبتماي متحل مالت مس كريستوس ممات سلازملكت بزي تمكت كأني بسبب نمنجست أملاك كريا كم زي كل سلازي نابتغلاي كورد جدن نيروت هزبي كابتا معرف تاماي أبتغلاي متاو مالت مستقات تمكت بتعامل سبق مع ملوك عليه هو يسمع لنا الرأي كاله
أملاك كدحننا أوكي الرأي عندي تطبق أملاك كدحننا ندحر دليسي بناتنا مجدي ويكا بنورمال مجد ديكونس بناتو مجد ونكحوينا هم زخيل تماهير سلاسن شمونتن عمت دقيسو زنبرسي أفتماي آتيو منفس منفس قدوس مستنقفو ملاخ مستنقفو تماي آتيو كحوي دتصبنيرو ግን መን ምዃኑ ከም ዘዛርቦ ዘሎ ስለ ዘይፈለጠ ብኣምላኽ ግን ብናቱ መገዲ ኣለዎ ከሕወየና ከም ዝኽእል ተማሂረ ብጣዕሚ ፅቡቅ ዓንዲት ቃል ህይወት የስማዓልና ኣብ ዝበዝሕ ግዜና እግዚኣብሔር በቲ ንሕና ንደልዮ በቲ ንሕና ንሓስቦ ኣጋባብ በቲ ንሕና ንሓስቦ ሜላ ኣብቲ ንሕና ንሓስቦ ግዜ ኣብቲ ንሕና ንሓስቦ ቦታ ከዓይ ኢና ንፅበዮ ኣሰራርሓ እግዚኣብሔር ግን በይን እዩ ማለት ስለዚ እዚ ሰብ እዚ ሓንቲ ዝፅበያ ዝነበረ ገለ ቤተሰብ ድዩ ዝደንገፁ ሕማቕ ዝረኣዩ ወይ ፅድቂ ዝደለዩ ተሰኪሞም ቅድሚ ኩሉ ናብታ ማይ ከውርድዎ እሞ በኣ ጥራይ ክሓዊ ይፅበ ነይሩ ማለት እዩ ንኣምላኽሲ በሰራርሓ ሰብ ጥራይ ይጥምቶ ነይሩ ማለት እዩ መብዛሕትኡ ግዜ ኣብ ዕለታዊ መነባብሮና ነቲ ኩነታት ፀብፂብና ከምዚ ትኾይንስ ከምዚ ስለዚ ኣይከውኒ ሰብ መብዛሕትኡ ግዜ ኣብ ተስፋ ምቁራፅ ኣብ ፀቕጢ ዝኣቱ ነቲ ስራሕ ኣምላኽ ብሕጊ ተፈጥሮ ወይ ብሕጊ ሰብ ክመዝኖ ከሎ እዩ ማለት ስለዚ እዚ ሰብ እዚ ግን ዘውርዶ ሰብ ኣየድልዮን እዩ ናብቲ ማይ ምእታው እውን ኣየድልዮን እዩ ምክንያቱ እቲ ጎይታ ቀላያት ጎይታ ባሕርታት ዝኸውን ንሱ መፂሉ ኣሎ ኩሉ ወዲሉ ኣሎ ማለት እዩ ስለዚ ተዓባይ ነገር ኣብ ዕለታዊ መነባብሮና ወኣምላኽ ስኻ ትፈልጥ ኣነ ብዝመረፅክዎ ዘይኮነስ ስኻ ብዝመረፅካዮ ኣነ ኣብ ዝደለኽዎ ዘይኮነስ ስኻ ብዝመደብካዮ ኢልና ንኩሉ ዕለታዊ መነባብሮና በቲ ክእለት ኣምላኽ በቲ ፍቓድ ኣምላኽ እምበር በቲ ንሕና ዝመደብናዮ ከይንፅበዮ ሓንቲ ዓባይ ትምህርቲ እያ ብጣዕሚ ቃለ ህይወት የስማዓልና ዓንዲት ካብቶም ቅዱሳን ኣቦታትና ኣብ ኣረጋዊ መንፈሳዊ ዝበሃል መጽሓፍ ናይ ኣቦታት ኣብ ምዕራፍ 7 እንታይ ኢሎም ኣለው እቶም ኣቦ ጥኡም ውእቱ መሪር ዘትፈቅዶ አንተ እምነፀቃውእ ዘእፈቅዶ ኣነ እንታይ ማለት እዩ ካብታ ኣነ ንነብሰይ ዝመርፀላ ምቁር ወይ ወለላ ማዓርሲ እቲ ንስኻ ትመርፀለይ መሪር ይጥዕም እዮም ኢሎም ገሊፆሞ ማለት ስለዚ ኣሰራርሓ እግዚኣብሔር ካብ ኣሰራርሓ ሰብ ፍሉይ ምዃኑ መብዛሕትኡ ግዜ ኣይከውኒ ዝበሃል ምናልባት ኣብ ብዙሕ ግዜ ንሪኦ ካልኦት ከምኡ ዝመሰሉ እውን ክሓዊ እውን ንባዕሎም ተስፋ ዘይብሎም እቲ ኣብ ምዕራፍ 3 ግብረ ሃዋርያት ዘሎሲ ጴጥሮስን ጳውሎስን ንጸሎት ክሓልፉ ከለው ጴጥሮስን ዮሃንስን ምጽዋት ዝህብዎ መሲልዎስ ቁሊሕ ይብሎም ነበረ እዩ ዝብል ሳንቲም ክተኽብሉ እምበር ወኣምላኽ ንስኻ ከዓ ጥዕና መፅኡ ተለይሉስ ሓንቲ መዓልቲ ጸልዩ ኣይፈልጥኒ ማለት ምክንያቱ ነቲ ልሙስ ምዃን ድውይ ምዃንሲ ከም ውሁብ ቆፂርዎ ድውይ እውን ክሕዊ ዝኽእል ኣምላኽ ኢሉ ኣይተፀበየን እሞ ኣብ ዕለታዊ መነባብሮና ዓባይ ነገር ነቲ ሰብ ዘይከኣሎ ንኣምላኽ ይከኣሎ ኣሰራርሓ ኣምላኽ ከም ኣሰራርሓ ሰብ ኣይኮነን ሰብ ገፅ ዝርኢ እግዚኣብሔር ግን ልቢ ዝርኢ ኢልና ዕለታዊ መነባብሮና በቲ ኣምላኽ ዝሰርዖ ክንፅበዮን ተስፋ እምንቶ ክንገብረሉን ከም ዘለና ዓባይ ትምህርቲ እያ ቃለ ህይወት የስማዓልና ዓንዲት ኣሜን ካብቲ ተምሃርና ከዓ ትንሳኤስ ምስ ክርስቶስ ጥራሕ ዘይኮነስ ብክርስቶስ እንኮላይ ምዃኑ ተማሂርና ንሱ ከዓ ከምቲ ንኣልዓዛር ካብ ሞት ከድሕኖ ከሎ ወይ ክፅዋዕ ከሎሲ ኣልዓዛር ብሽሙ ፀዊዑ እዩ ፀዊዕዎ ብሽሙ ስለ ፀዋዕ ከዓ ንሱ ጥራሕ ተሲኡ ግን ኣብ ፍቅዲ 27 ወይ 28 ንረኣይናሲ እቶም ኣብ መቃብር ዘለዉ ኩላቶም ድምፂ ዝሰምዑላ ሰዓት ክትመፅያ እሞ በዚ ኣይትገረሙ ሕጂ ክፅውዕ ከሎ ብክርስቶስ ትንሳኤ ብክርስቶስ ከም ምዃኑ ንሱ ከዓ ብድምፂ ንኩሉ ነገር ስለ ዝገብሮ ኣብቲ ግዜ እቲ ኣልዓዛር ከተስእ ከሎሲ ተስእ እንተትብል ጥራሕ ነይሩሲ ኩሉ ምዉት እንተስእ ነይሩ እዚ ከዓ እቲ ክርስቶስ ዝገብሮሲ ቃል ኩሉ ስለ ዝኾነ ንኣልዓዛር ፈርዩ ኣልዓዛር ተስእ ኢሉ ዝሰስእ ሕጂ እቲ ምትንሳእ እውን
مس كريستوس طرح ديكونس بكريستوس كا مخانو تسلطان ناتو مخانو خا تماهرنا الهوت يسمع لنا أبي ممر تخل مريم يسمع ده سني هناي ممر تخل مريم نلسي هو أجنتا تا تنسى بكريستوس ترى زي كونس تنسى خا بكريستوس مخانو الأزار تنس معرف عسرته بسفيح كن رينا نتناباقعو ببشمن يسوعني زل على ما هو اتي سمتك أبو نبلو سما كريستنانا بسمنا سويعو اتي نايزل على ما هو كورسنا خلو نتن اتحيا وايبوسا نباقعو ببشمن يسوعن سلازي كريستو تنساء مس كريستوس متنساء ترازي يكون بقندو تنساء بكريستوس يو سلازي موتان تنسو ندزبل كلهم موتان بحنت دقيق مخنيات تنسو بلا كونها آيلو مالت سلازي تاتنساء نال أزار ترايس لازم نبرة تشعى معالتي الأزار وصا إيلو بقالو مقابر حمد على عللو من جنسلو كي بلا بجون زخلو بديلو تنسيو سلازي تنساءنا بمس كريستوس ترى زي كنا بكريستوس يون سلازي أنا خاب صلوت هايمانتنا حمام موتة تقبره مسبلنا أبسال ساي معلتي كموتان تفلي تنسى مسبلنا بخبري نسميات عرقي لحد كابتناي كريستنا فولي زقبره دك تنسى مخانا دك سمايات دك تسفى مخانا لذيك عليه وقت يسمع لنا أبي ممر يسمع الذي حراي أنا متا قطر شوعتسي أبز معرف زي رخبنا يو تسفى اندياتبل متشم كل غيرنا تسفى خمزلنا فليتنا إنا نبيت እግዚአብሔር ንመጽምበር ሰብ ተስፋ ተዘይን ኸውን ክንመጽ ኣይ ምስካልና ንሞ እታ ዓባይ ነገር ኣነ ተማሃርኳ ካብዚ ኣድማ ታ ቁጽሪ 25 እቶም ሞታ ድምጽ ወደ ኣምላኽ ሰምዑላ ሰዓት ትመጽእ ንሳኸ ሕጂ እያ እቶም ሰምዖ ድማ ህያዋን ክኾኑ እዮም ኢለ ብሓቂ እብለኩም ኣለኹ ብሓጢያት መይትና ከለና موت سجات زي ركبنا نتبع حتيات زمتنايو عدل كم زلنا جابير أملاخنا حنسا تجاجيكم يخم حنسا عدما بحتيات ميتكم يخم إلو قصو كم زي أتسوقلنا إيدو كم زي عزفلنا معصود ما كم زي عصولنا مودا كم زلنا እግዚአብሔር ይፈልጥዩ ግን እቶም ድምጽ ወደ አምላኽ እቶም ሞታት ድምጽ ወደ አምላኽ ዝሰምዑላ ኣብታ መወዳእታ 30 28 ዛዕባቶም መቃብር ዘለው ዛረብ ግን ብዛዕባ ኣብ መቃብር ዘይኮነስ ኣብ ዝምድሪ ከለና ግብሪ ኩሉ ነገር ካብ አምላኽ ሞታት ምዃንና ተረዲእና ናብ አምላኽ እንተደኣ ተመሊስና ድምፁ እንተደኣ ሰሚዕና ድማ ህያዋን ከም ንኸውን እሞ ሓጢያት ከም ንገብር ፍሉጥ እዩ ግን ክንምለስ ናብ አምላኽና ተተመሊስና አምላኽ ድማ ህያዋን ከም ገብረና ንምፍላጥ እንታይ ብዙሕ ሰብ ክትሪኦ ከለኻ ኣነ ዳ ሓጢያተኛ እንዴ እንታይ ክቅበለኒ ኢልና ባዕልና ኣብ ርእሲ ነብስና ንፈርዳለን እሞ እግዚአብሔር معاصي فردنا أنت دائما بحدياتنا تأميننا زي تملسنا إمو بحدياتنا هي عوان كون نبع أملاك تملسنا عدل على النمو تسفاكم جلنا كلا أي أملاكنا يقرأت الناس زي عبير كم زقبلنا سب تسفا مقانا كذي عباي تسفا تماهير ما قال هو يسمع لنا أبونا أبيك أشوال تنساه سلازي حموشة عسران حموشة يعني حزة أما قابر زلو دمس ود أملاخ زسمع على ساعات كتمتيا السخاء حجيا دك تسفى سلازي الناس تنسينا لنا إنا نبل سلازي انت بحسر زبالة أب علمنا اكسباير زخونا نبرت انت أخذت قبره
دا غحاف يبهال أب عدنا بعدهم كا دا تراش يبهال مالتي እግዚአብሔር መስገን ኣብ ኣምላኽ ግን ከም የለን ኣምላኽ ብፍጥረቱ ብሰብ ዝዋዘ ኣምላኽ ኣይኮነን ሓንቲ ነፍሲ እኳ ክጠፍእ ፍቓደይ ኣይኮነን ፍቓደይሲ ሰብ ናብ ፍልጠት ሓቂ ክበፅሕ ናብ ህይወት ክበፅሕ እዩ ስለዚ ድሮ ድሮ ኣብ መቃብር ኣለው ማለት እዩ ኣብ ዓለም ኣለው ኣብ ሓጢያት ኣለው ኣብ ክሕደት ኣለው ኣብ ርክሰት ኣለው ናቱ ከምቲ ኣብቲ ምዕራፍ ኣብቲ ጥቕሲ ዝረኣናዮ ብስነ ምግባር መይቶም ኣለው ብነፍሲ መይቶም ኣለው ግን ገና ብስነ ምግባርን ብስነ ምግባራዊ ሞትን ብነፍሳዊ ሞትን መይቶም ከለውስ ብዘለዓለማዊ ሞት ከይንመውት ምእንቲ ኩሉ ግዜ ዝዛረብ ኩሉ ግዜ ዝዛረብ ኩሉ ግዜ ዝፅውዕ ማለት ኣቦታትና ኣብ ቅዳሴስ ነቶም ቅዱስ ቁርባን ዝወስዱ ኣብ ኣፎም ኮለኻ ከዓ በል ኣባ ኤልማ ሰበቅታኒ ኣብ ኣፎም ኮለኻ ከዓ ከም ተዛረብ ምእንትቶም ዝበልዑኻ ምእንትቶም ዝሰቲኻ ተዛረብ ኣብ ኣፎም ኮለኻ ነቶም ቅዱስ ቁርባን ዝወስዱ እናበሉ ዝጽልይዎ ጸሎት ኣሎ ስለዚ ተዓባይ ተስፋ ኣብ መቃብር ዘለው ድምፂ ወዲ ኣምላኽ ስለዚ ኩሉ ግዜ እቲ ድምፂ ኣምላኽ ይወሃብ እዩ ንሕና ጥራይ ከመይ ገርና ከም ዝሰምዖ ተስፋ ኮነና ምእንቲ ኣብ ዝሃለኹ ኩነታት ይሃሉ ድምፂ ወዲ ኣምላኽ ንዓይ ትንሳኤ እዩ ድምፂ ወዲ ኣምላኽ ንዓይ ንንስሓ እዩ ሕጂ እውን ዋላ ኣብ መቃብር ዋላ ኣብ ዓለም ዋላ ኣብ ዓዘቕቲ ሓጢያት ከለኹ ኣብየት እንተይለዮ ኣብ ዓዘቕቲ ዝኸውፅኣኒ ሰናይ ፍቓዱ እዩ ኢልና ተስፋ ክንገብር ምእንቲ ኣብ መቃብር ዘለው ድምፂ ወዲ ኣምላኽ ዝሰምዑላ ሰዓት ክትመፅያ ንሳ ከዓ ማእስያ ሕጂ ኣይብል ትማሊ ኮነትን ጽባሕ ኣይኮነትን ቅድሚ ሓደ ሰዓት ኣይኮነትን ድሕሪ ሓደ ሰዓት እውን ኣይኮነትን በቃ ከም ቅጽበት ማለት እዩ ዘ ሞመንት ኣብዛ ዘለናያ ህመት ኣባያ ስለዚ ተዓባይ ተስፋና ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ሕጂ ድምፂ ወዲ ኣምላኽ ንሰምዓሉ ኣብ መቃብር ኮይንና ኣብ ሞት ኮይንና ኣብ ዓዘቕቲ ሓጢያት ኮይንና ድምፂ ወዲ ኣምላኽ ንሰምዑሎ ሰዓት ክትመፅያ ኢሉ ዝሃበና ፍሉይ ተስፋ ናይ ዝምዕራፍ እዚ ደጊመ ነቦና ነበይ ቀሺ ወልደ ትንሳኤ ቃል ህይወት የስማዓልና ስለዚ ደቂ ተስፋይና ጆና ድኻምና ሓጢያትና ብዙሕ እኳ እትኾነ ምሕረት ኣምላኽ ትናዓና ዝሓፅበሉ ደም ክርስቶስ ከዓ ከየቋረፀ ንዘለዓለም ዝውሕዝ ደመጎቦ እዩ ቃል ህይወት ተስማዓልና ዓንዲት ኢድካ ሓፍ ኣቢልካ ነርካ መስለኒ ብዛዕባ ርድኢት ናይ ሰንበት ስጋዊ ርድኢት ስጋዊ ዕረፍቲ ጥራይ ዘይኮነስ መንፈሳዊ ዕረፍቲ ክረኽበላ ከም ዝግባኣና እቲ ቀደም ዝርዳእና ዝነበረ ንዓይሲ ብሰንበት ካብ ስራሕ ተዕርፍ ገለገለ እዩ ሕጂ ግን ኣብዛ ታሽሙ ዝተማሃርክዋ እቶም ኣይሁድ በቲ ጉጉይ ኣረዳድኣ ናይ ሰንበት ክህልዎም ከሎስ ኢየሱስ ክርስቶስ እንታይ ዓይነት ዕረፍቲ ኣብ ሰንበት ከም ንረክብ ከም ዝመሃርና ተማሂረ እግዚአብሔር መስገን ቃል ህይወት የስማዓልና አንዲት አሜን ስለዚ ልዕሊ እቲ ስጋዊ ዕረፍቲ እቲ ሰማያዊ ዕረፍቲ ብሕሊና ዕረፍቲ ንረኽቦ ኣብ ሕቑፉ ኣምላኽ ምህላውና ዝስማዓና ዕረፍቲ እቲ ናይ ኣይሁድ ኣበዓዕላ ክሳብ ሕጂ ከምኦም ሒዞሞ ዘለው ቅድሚ 11 ዓመት ኢየሩሳሌም ከይደ ነይረ ብፍላይቶም ፈሪሳውያን ሰዱቃውያን ሌዋውያን ዝበሃሉ ዓልየታት እቲ ናይቲ ሊፍቲ ናይ መልጎም ናይ ሊፍቲታ ሓንቲ ወይ ናይቲ ውቕን እዮም ክሳብ ሰዓት ዝ ማለት እዩ ሰንበት እዚ ቀዳም ማለት እዩ ሰንበት ኣይሁድ ንብሎ መኪና ኣይዝውሩን እዮም ማለት እዩ እቲ ዘገርም ዝዝውረሎም ሰብ እንተረኺቦም ግን ይንቀሳቐሲኦም ማለት እዩ ንዓቶም መኪና ምዝዋር ሓጢያት እዩ ማለት እዩ ዝኾነ ዘብፅሖም ሰብ እንተረኺቦም ግን ክዝውሩ ጥራዮም ዘይክእሉ እምበር ሰብ ዘዊሩ የንቀሳቐሲኦም ማለት እዩ ካብቲ ኣብቲ ዓበይቲ ሆቴላት ዝረኣኽቦ 3-4 ሊፍት እንተደኣሃልየን ሳባ ሊፍት ዝበሃል ንዑ ኢሎም ሴት ኣብ ዝገበርዎ ኣብ ነፍሲ ወከፍ ፍሎር ሰብ ይሃሉ ኣይሃሉ ባዕሉ ጠጠው እንዳበለ ዝኸይድ ገይሮሞ ስለዚ ታመልጎን ከይጠወቐ ኣብ ነፍሲ ወከፍ ጠጠው እንዳበለት ስለትኸይድ
እቶም ኣብኣ እቶም መልጎም ናይ ሊፍት ክትውቑ ዘይደልዩ እዮም ኣብኣ ዝኸዱ ምክንያቱ ካብ ግራውንድ ናብ 12 ድሕር ክትከይድ ደሊኻ እንድሕር ሰብ ዘይብሉ ዳይሬክት ከተደይበካ ከላ ኣብታ ናይ ሳባዝ ሊፍት ግን ኣብ ነፍሲ ወከፍ ፍሎር እንዳ ጠጠው እንዳበለት ትኸይድ ማለት እዩ ስለዚ ዋላ ነታ ናይ ሊፍት መልጎም ምስቃጥ ንባዕላ ደቃ ሰንበት ምስዓር ኢሎም እዮም ዝሓስቡ ማለት እዩ ስለዚ ንሕና ግን እግዚአብሔር መስገን ክርስቶስ ንዓና ሓራ ከውፅእ መፅዩ እቲ ኣይትጥዓም ኣይትልከፍ ዘይኮነስ እቲ ኣብ ኢድ ኣምላኽ ንዓርፎ ዕረፍቲ መንፈሳዊ ነገር ብምስራሕ ንሕሙም ብምብፃሕ ንዝተባእሱ ብምዕራቕ ንዝጠመዩ ብምዕንጋል ቃል እግዚአብሔር ብምንባብ ገድሊ ቅዱሳን ብምስትንታን ከመይ ገይሮም ክኢሎሞ እስጢፋኖስ ከመይ ገይሩ ይኽኢልዎ ዝኩሉ ደናጉላ እንዳተሰብረ ከምዚ ገይርና ከነስተንትኖ ምእንቲ በዓልነሰ ኣኮ በንዋም ከመዝሃመ ኣብ በዓላት ናሲ ከምዚ ሓመመ ሰብ ኣብ ዓራት ጠንቀላዕላዕ እንዳበልካ ኣይኮነን ኣብ በዓላት ናስ ከም ኣህዛብ ኣብ ፈቆዶ መዘናግዒ ኸይድካ ዝበለፀ ሻሂ ስለዝሰተኻ ዝበለፀ ኬክ ስለዝበልዓኻ ኣይኮነን ኣብ በዓላና መንፈሳዊ ነገር ብምስራሕ እዩ እቲ ዕረፍትና ከም ዝበሎ ስለዚ እዚ መንፈሳዊ ዕረፍቲ እዚ ከዓ ኩሉ ግዜ ኣብ ዝሃለና ንሃሉ ዋላ ብስጋ ኣዝና ደኺምና ከለና ዝስማዓና ኣብ ሕቑፉ ኣምላኽ ብምህላውና ዝስማዓና ዕረፍቲ እሞ ደጊመ ቃል ህይወት የስማዓልና ዓንዲት أبوي مرقتا كما يوعلكم حتى لا تنبزع هراي أمانيل حجي أبت أريد نبرو تما يهود زغت قلت لنا تصنعهم مغنياتو تا زابير دعرف الله معالتي يوم كم عرفت جيرهم دي صرح لا أب حدش جدان كا سبيسفيك هنا سنبت حجي بزح أب كريستنا مالتيو ولا أب عدنا ما يسرحني زبحل ብዙሕ ሰውን ካብ ስራሕ ድቦክራሎ ክሰርሕ እንዳይደለሎ ሰንበቲ ተባሂሉ ሕጂት ሰንበሲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተልሰኣላ መዓልቲ ብኸምኡ ምክንያት ድዩ ወይስ ዝኾነ ግልፅ ዝበለ እውን ኣሎ ከመይ ኣራዳዳ ክህልወና ይኽእል ንሕና ከሰንበት ከነዕርፈሉ ግዴታ ተደይኮነናስ ከመይ ኣራዳዳ ክህልወና ክእል ብፍላይ ኣብ ሰንበት እግዚአብሔር መስገን ብቃል እግዚአብሔር መሰረት ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ ዘሎ بسنبت صبوق مقبار صبوق إلو مليسو والو مالت سلازي بتخريستيانها بفلا يا قبايا نكيا بسنبت كسرح زلو مجمريا إيتاصر هاويروتا بيت إغزابيهر أبعلة سنبت معلتا أملاخ سلازخونت كابسونيك ساب قدام عيوها سريحكا حمام وي مغشا اندزي أقاتي مكا ቤተ ክርስቲያን ምኻድ ኣይተቋርጽ ይብል ማለት ስለዚ ቤተ ክርስቲያን ከዓ ንንስሓ ንኣምልኾ ልዕሊ ኩሉ ከዓ ንቅዱስ ቁርባን ንኸዶ ስለዚ በቲ ቀኖና ናይ ቤተ ክርስቲያን ሰንበት ሓደ ክርስቲያን ሰንበት ዋላ ብዓለማዊ ሃይማኖታዊ መሰልና ንክንፍጽም ተዓረፍቲ ትዋሃበና ስለዘላ ኣብ ቤተ ክርስቲያን መጺና ስርዓተ ኣምልኾ ንፍጽም ማለት እዩ انت خيلنا قدس قربان نوسد ابن السحان تلينا خاني كمت بيت خريستيان تأززو أقلقلوت توديو قداسية مستودة خاات معالت أملاخ سلزخونت أمن فساوي سرح نوعلا كندكس هايكونان كنعرف هايكونان وي كمزي عرفتي ودخيمنا قنينا إلكا 3-4 ساعات أبون نتفوق زي هايكونان لما عنتي أملو اسمون زي بس احنا يوم بستراح مغنيات حزنات كهلو خلو زتباسو نحنا نعرقوم كهلو خلو نحنا نصنانعوم كهلو خلو نحنا نعنقلوم كهلو خلو بدحرتنا يملخو ساعات زلو غزي نشي اب غزانا قرص غيرنا اتا شع معلتي ام منفساوي سراح تراي كنوعلو مغنياتو اتا ابوتات بتخريستيان إتانس دويك وأجاريك مسبلة لا جبيرة كله فقادك شعوم معالت تنقاسا قوسو من قصاصي نجبر سجاك خون يقولون نجبر نفس نجبر أملاك خون الله ويلهم مالت سلازي بزتها علامتان نجوه سرعة أملخو بيت كريستيان كينا غهنا كم كريستيان كم دك تسفا بيت كريستيان كي مزانا كنترف يبلنان فولي نجر زيوم قبصاويان نتي أبون السحاز بلو دويلهم እንደዚህ ኮይኑ ሎሚ ተዓመናን ሎሚ ከምዚ ኮይና ኢሎም ኣይተርፉን እዮም ኣባና ብዙሕ ኣይተለምደን
እንደዘይ መጽዮም ወይ በቲ አገልጋል ገይሮም ኮሙ ገይሮም እንደዘይ ሓቢሮም ከአትኻህን ነት መዝገብሪው ሎሚ እንዳኽስቶ አይ ቤተክርስቲያን አይመጽንሞ ክስቶን ከድኩም ገዝኦን ከድኩም ደሃዮም ፍለጡ ኢሉ ሰብ ይዝምድበሎም ማለት ቅዳሴ ምስተወደ ስለዚህ እንደዘይ መጽዮም ታ ቤተክርስቲያን ክትመጾም ሙኻና ስለዝፈልጡ ግድን ክመጽዮም እንደዘይ መጽዮም ከአደው ኢሎም ነት ዝምልከቶ ዘይ መምጽዮም ምኽንያት ይነግሩ ማለት ስለዚህ ናብታ ሕቶ ንምምላስ ስርዓተ አምልኾና ክበኩር የብሉን አቱ ሰያ ተስፋና ብድሕሪኡ ኸአንቲ መንፈሳዊ ነገር አምስራህ ከነብዕሎ ያ ቤተክርስቲያን ውሳኔ ወሲናቶ ዘላ ማለት مليسة يا خون تسفى قبر أمان هو قال هو تسمع لنا كده آمين نقول لنا قال هو تسمع لنا أنا خبونا هوتي كم يمسيهم كلهم إجزابير مسجد أنا خاتي أنا أبي ناي سمراوي تاسبيتي مس أملاخ بنصوف لبا كل ترديوات أنا بحق الصحابة بكستاي زبلت النسي بتناتا أتمودعتا هوتاسي قدامت وانجيل سباقيت بتأمنتا بتي قدامت وانجيل سباقيت كوينا مركبا من ساقرستوس من مسكارا كالو أتام تياخا أني أبتناي وانجيل أساتيفاتهم بتعب تناتا بتعم تنكيفني تناتا أمنتن تناتا فقرنا بأملاخ زرعيتوسي بتعم تمرت خوينو رخيبه يوب زي ناتا انت اشم زمهرنا يا ابن يوحنس يا مثلا عصرته عرف 4 سبوع 4 عسران سلستن عسران 4 يا مثلني وما بقى خا بتعمي كستاجيراتني امي تماهيري تي ناتا سقمت زوسودوتوسي بتعمي بتناتا امنت امنت كمي غير خمس حزتو ابت امنت بتعمي خستاجيرات نيمو بخوم خسر خا املاخي حجزني امين قال هيوت يسمع لنا ماما هيوت اما ጨረሻ خمتي مزاغبت املاخ تقميت وزلو مسدك يا سماعتነት ተቀቢላ ማለት ወሳኸ ረስዕያ ወሐቆ هو ስለዚህ እዚያ ሳምራዊት በትናይ ቤተክርስቲያን መጽሐፍ ቅዱስ ሳምራዊት ይሉ ሐሊፍዋለው ካብናይ ቀዳማይ ክፍለ ዘመን ማለት አብት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነበረሉ ካብ ቀዳማይ ዘመን ካብቶም ቀዳሞት አበይቲ ናይ እምነት ጀጋኑ ሰማዕታት አዴታት ተባሂላ ቤተክርስቲያን አብ ናይ ሰማዕታት መዝገብ ያ መዝገባታ ዘላ ማለት متعام ጽቡቅ አሜን አሜን በልባበና هو أي سمعكم تخونوا أبونا سلزي إنا مودعتنا يسبقلنا إلنا كل جزية سلينان سلحزبنان كل جزية نصليهم مودعتنا يسبقلنا نبلغ أني بزي إجزابير ردي واس مودعتها يسبق الله بسجا نخلهم بيت سبا نسب سماريانا بقوي تامزيا بنفسها دك أحيزا سماعت النت ندحرت بس حنيراس سبكتها بهوتها بدك يا جميراتو مالتي ስለዚህ እቲ ኃይል እምነት አብደቃ እንደዘይ ተስርጾ ነይራ እሳ ሰማዕትነት ክትቀበል ኮላ ደቃ መከራ ፈሪሖሙን ሃዲሞን ገዲፎማ ኸዱ ሁሉ ነይሮም ማለት ስለዚህ ናይ ቤታ ወንጌላዊት ናይ ደቃ ወንጌላዊት ያ ማለት ቃለ ህይወት ይስማዓልና ማማ ህይወት ናይ በሐቂ ቴንክ ዩ አቦና ጽቡቅ ገርኩም ተረዱና አለኹም هراي أبزن تتقيسن زلوا كال ونبلو نجار تلي تاجزينا خنت كمال لا منتي أبزي الله أنا ماما هراي مقبار زت أجمعنا زنبار صبوا مقبار حد جزء بزي مرد أخا كتقولك تحاسبون ديها قلت كم زي قديت خمد لك أو كتقبره خمد لك أنا من دقدق زعبير كم دمر حكا تصبق نجار مقبار نتحدث تشجري وكتقبره اللزنا بركاسب حجي مر بزن مهارز اللناسي بزح نجارات نفلت علنا بوقتات
ብዝበለፀ ንፅቡቅ ንክንገብርሲ ንዘጋጀለና ማለት እዩ እግዚአብሔር መስገን ቁፅሪ 5 ንምግባሩ ዘጸግመና ዝነበረ ጽቡቕ ምግባር እንታይ ተማሂርና ኣብቲ ቃል እግዚአብሔር ምስ መጻና ብጣዕሚ ጽቡቕ ኣዴና ኣይና ዓለም ሓደ ግዜ ክትገብሮ ዘይግባእካ ትገብር ማለት እዩ ከምቲ ኣይሁድሲ ጽረዩ ንጹህ እንተበሎምሲ ነቲ ቁሑት ነቲ ዕትሮ ምትሮ ንዕቲ ዓራት ከይተረፈ ይሓጽብዎ ነይሮም ማለት ንጹህ ክብሎም ከሎ ግን ልቦም ክሓጽቡ እዩ ዝደልዮም ነይሩ እሳቶም ግን ኣብ ካልእ ይደኽሙ ነይሮም ማለት ለዚ ኣብቲ ቃል እግዚአብሔር ተመጺና ኣብቲ ርድኢት እንተዳ መጺና ግን ንምግባሩ ዘጸግመና ዝነበረ ቀሊል ይኾነልና ንኣብነት ቅዱስ ቁርባን ክበሃል ከሎ ኣነ ዳ ንእሽተይ እንዴ ኣነ ዳ ወተሃደር እንዴ ኣነ ዳ ሸቃጣይ እንዴ ኣነ ዳ ነጋዳይ እንዴ ኣነ ዳ ዳኛ እንዴ ኣነ ዳ ንእሽተይ ዘለኹ እንዴ ቀደም ኮቦታትና ጥሮታ ምስ ወፁ ምርኩስ ምስ ሓዚዮም ዝቆርቡ ነይሮም ንእሽተይ ደቆርቢ ከይጋገ ንኣምላኽ ከየሕዝኖ እዩ ከምኡ ዝብል ትሰብ ብመንፅር ቃል እግዚአብሔር ብመንፅር ሕጊ ቤተ ክርስቲያን ግን ጌጋ እዩ ማለት ስለዚ ምስ ፈለጥናዮ ነቲ ምግባሩ ዘጸግመና ዝነበረ ጽቡቕ ነገር ስለዚ ካብ 40 ካብ 80 ጀሚሩ ካብ ሕፃንነትና ጀሚሩ ዘይቋረጽ መስርሕ ምስ ኣምላኽ መንባር እዩ እንተወዲቕና እንተተጋጊና መሕፀብ ንስሓ ሂብና ያ ኣምላኽ ሕጂ መዓስ ከም ዝፅዋዓና ይንፈልድኒና ሎሚ ክንቆርብ ዘለና ሎሚ ይበረኸትና ኢልና ነቲ ሰኣን ምፍላጥ ከቢድ መሲልና ንምግባሩ ዘጸግመና ዘነበረ ንኽንገብሮ ትብዓት ንረክብ ኣፍልጦ ንረክብ ቅሳነት ንረክብ እሞ ብጣዕሚ ጽቡቕ ኣዴና ኣይና ዓለም ሓንቲ ኩስ ክልበይ መርጌታ ህይወት የስማዓልና ቦና ኣሜን ንኹላና ሕራይ ተራሃስ ኢየሱስ ክርስቶስ ድማ ምስክር ከም ባዕሉ ከም ዘይምስክር ንናቱ ማለት እዩ ንናቱ ግብሩ ግን ዝምስክሩ ለ4 ነገራት ከም ዘለው ሓደ መጽሓፍ ቅዱስ ካልኣይቲ ዝገብሮ ተኣምራት ሳልሳይ ቅዱስ ዮሐንስ ራብዓይ ድማ እግዚአብሔር ኣምላኽ ባዕሉ ብጣዕሚ ጽቡቕ ብጣዕሚ ጽቡቕ እቲ ምስክር ኣነ ምስክር ሰብ ኣይቅበልን ኣነ መን ምዃነይ ምክንያቱ ኣብ ሕጊ ሙሴ ኩሉ ነገር ዝፍጸም 3 መሰኻክር ክመፁ ኣለዎም ይዝብል ማለት ብዘይ 3 መሰኻክር ደያኑ ዝኾነ ውሳኔ ኣይህቡን እዮም ማለት ጭብጥ እንተልይዎ ብጭብጢ ጭብጥ እንደዘይብሉ ግን ዝሰምዑ ዝረኣዩ ሰባት 3 መሰኻክር ክህልው ኣለዎም ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ፍጹም ኣምላኽ ፍጹም ሰብ ምዃኑ እግዚአብሔር ኣቦ ዮሐንስ መስኪሩ እግዚአብሔር ኣቦ መስኪሩ ቅዱሳት ጽሑፋት መስኪሮም ተግባራቱ ከዓ መስኪሩ ምክንያቱ ስራሕ ኣቦ ሰርሕ ነይሩ ናይ ኣምላኽ ስራሕ ሰርሕ ነይሩ ማለት ቃል ህይወት የስማዓልና ትርሓስ ኣብዛ ትርሓስ ሓብትና ዝበለታ ዮሐንስ እንታይ ልዩ መስኪሩ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እስከ ካልኦት ዘይተሳተፍኩም 4 ኢላሃና ላ ትርሓስ ንትርሓስ ከጽናሐየ ጠቂሳተን ሒዛተን ስለዘላ ዮሐንስ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ልዩ መስኪሩ እስከ ፈቃደኛታት ዝኾንኩም ኣነ ዶ ተናባና ህይወቴ ሃራይ ጽቡቕ ኣብ 4 መስለኒ ከምታ ተረዳእኽዋ ተኮይና ንመለኮቱ ዝምስክር ኣነ ኣቦን ሓደ ኣነን ኣቦን ሓደ ታጠው ከብለክ የማማ ህይወት ይቕረእ ተሓንሳብ ዮሐንስ እንታይ ኢላህና ትርሓስ ኣብዚ ምዕራፍ ዝተማሃርናዮ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ስለ ኣምላኽነቱን ስለ መለኮት ስለ ትስብእቱን ዝምስክሩ 4 ነገራት ኣለው ኢላ ዮሐንስ እግዚአብሔር ኣቦ ቅዱሳት መጻሕፍቲ ተግባራቱ ኢላህና ሕጂ እንታይ ሓቲተ ዮሐንስ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ መስኪሩ ታ ዮሐንስ ዝበላ ቃል የዝደል ዘለኹ ማለት እንሆ ገንሸል ኣምላኽ በጣም ጽቡቕ ቃል ህይወት የስማዓልና ማማሙሉ ኣብ ምዕራፍ 1 ቁጽሪ 29 ተማሂርና ኢና ብርሑቕ ክመጽእ ምስ ረኣዮ እንታይ ኢሉ ገንሸል ኣምላኽ ሓጢኣት ዓለም ዘርሕቕ ገንሸል ኣምላኽ ኢሉ እንታይ ዝገብር ሓጢኣት ዓለም ዘርሕቕ ገንሸል ኣምላኽ ኢሉ ስለዚ ገና ከይመጸ ከሎ
كتمق كله يوحنس قد مش دش ورحي أبحر يردانوس متماك جمر كله أنا بما يتمقكم الله اتبدحري زمات سجن قدمي زنبريو أنا سرا خاسأنو نخفتح وين نخصور زي قبانيو أنا بما يتمقكم الله ننسحة اتبدحري زمات سجن بحاون بمنفس قدسن كتمقكمي عودو زريالو مساء أبيدو حيزو مسيو نتسرناي نام معكن نتخردان نتحسر كأن أبزيت أفعهوي كنددويو صبق زي فري أوم زبلة كقراسيو نابحوخ أخضر بيو سلازي ننسى حزبك عفرا قبرو بتعمي بحيل منفس كدوس سلاز مساء ننسى حزبك عفرا قبرو إلهم هرم كله نتوايزي أبيز نبريو نحنا كودك اليوي دك أرونينا إلهم بلوبهم أبروبا يردانوس كوغروم رومو خلو أبراهام أبو ألنا بمبال تدحنو كي مسلكم إكزابير كابزو بأمان زياتهم نبراهام ولود كتنسألو لي خيليو سلازي ننسى حازبك عفرا قبرو إلو يوحنس كويتا إس كريستوس كي مسخلو أقدمو أنا بنسى حيات مغاكم الله تدحريز مسجن بحاون بمنفس كدوسن كت مغاكمي نسو سماياوي أنا مدراوي أنا تحت كبل نسجن لعل كبل يقبويو إنه تمرعات زلات ومرعوي يمسع له يعرف مرعو خاب بتي دمس مرعات مرعوني حقوسو إنه لومي حقوسي تفس أميلو أتي بممسع قيتا يسكريستوس نمولو علم زمسع حقوس أزيو أسفيح يقليس يوحنس متمق مالتي سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እግዚአብሔር አቦ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ መስኪሩሉ ምስክር እግዚአብሔር አቦ መስኪሩ እንብላለና አበይ መስኪሩሉ ማለት አቤናይ ቦታ መስኪሩሉ አቤናይ ምዕራፋት ናይ መጽሐፍ ቅዱስ ከመስኪሩሉ ኣብ ሩባ ዮርዳኖስ ማቴዎስ 3:17 ኣብ ደብረ ታቦር ማቴዎስ 17 ቁጥሪ 17 بتعام صبوق عندك قال هو يسمع لنا امين قال تسمع نقول لهنا بمعرة نسمعون هلو عندك ذهبوا ملسي أبيناي بوتا نزبل أب بحر يردانوسن أب دبر تابورن أمنتاي كنتات نزبل كا أب بحر يردانوس أب تحت يوحنس كم ترى سب دنينو ناتت أمغ خلو أب دبر تابور كا مس إجزابه ربو ناتزاربه مسخاكر يوحنسن إلياسن مسؤوندا تزاراربو بيتروسن يعقوبن يوحنسن بتز سمعوز نبرو سنبيدون كم بدني عمريت حلواتهم أطفيهم وديقهم كلو أب كمز مسألة كنتات زفات ووديو نعو سمعو زبل دمسي نايجزابه ربو أب كلته بوتاتات تسمعو أب وانجيل يوحنس ماتيوس معرف 3 17 خمتي عندي حبرنا مالتيو أب وانجيل ماتيوس حجون 17 قصر حمشة مالتي قال هو يسمع لنا عندي آمين الرأي سالساي مسكر قدسات مصحفتي لنا اتون قدسات مصحفتي كابز مسكروا مسكرات تم زي ملسنا زلنا حساب حج زي تساتفنا زلنا انت فكركم لي نتوم زريكم زلهو حاتتكم ده زي كوينها بعلهم صبق تحت صبق كم سنه هنا بحد لنا ده هراي حسكما صنيحكم كاي منطلقكم منبر كاب حديث كدان انكو درو تنغيرن الله خصنا حدل ينبر ابتن بيت إساياس بزح مدايات كابتن بيت إساياس بزعبا قويتا إياس كريستوس تزربه عدل كبكم
ምክንያቱ ደረቅ ሓዲስ ብቐጥታ ከም ዘለዎ ብሓዲስ ኪዳን ተጠቂሱ ዘሎ ናይ ኢሳያስ بحد لنا دو الراي سمعنا انت اللي خا اياس عدل دخبك اب تنبيت اساس ويابزغنا مصحف قدس بزعبا قويتا ياس كريستوس زمسكرو قالات نذكرهم انت لو اياسو تسمعنا انت اللي خا هو سمعنا الراي أنا خمن لسته مرقيته ممر بوي مرقيته حراي عند حراف كيدو يا يحلف كيدي يحلف حراي كده له أب تنبيت 14 أب تنبيت إسياس معرف شوعات قدس 14 دنقل كتأنسيا ودخاق تولديا سمونا مانيئل كسيوميا እግዚአብሔር መስገን እንኳ አወራ አማኑኤል ኮኔክሽን ካጋ አውራ በኮማንድ አውራ ሒዘያድ አኒ ረባና በጣም ጽቡቅ በጣም ጽቡቅ በቃ ደረቅ ሐዲስ ዝብሃል እንሆ ድንግል ክትጠንስያ ብሕግ ተፈጥሮ ድንግል ተኮይና አይትጠንስንያ እንተ ጠኒሳኻ ድንግል አይኮነትን ድንቂ ንብሎ ማለት እዩ መንክር ስብሃተ ልደት ንብሎ እንሆ ድንግል ክትጠንስ ወድውን ክትወልድያ ስሙ ከዓ አማኑኤል ክትብሎያ አማኑኤል ማለት ከዓ አምላኽ ምሳና ማለት እዩ ስለዚ ስግር ኢሉ ኣብ ትሽዓተ ምስከደኻ ሕፃን ተወሊዱ ክውለድ ዘይኮነስ ሕፃን ተወሊዱልና እቲ ንኣምላኽነቱ ዝምልከት ንብሎ ኣብ ትንቢት ኢሳያስ ገልጾ ከሎ ምዕራፍ 9 ካብ 6 ጀሚሩ ሕፃን ተወሊዱልና ወድኻ ተዋሂቡና እሞ እቲ ግዝኣት ከዓ ኣብ መንኩቡ እዩ ስሙውን ግሩም መካር ብርቱዕ ኣምላኽ ኣቦ ዘለዓለም መስፍን ሰላም ክስመዩ ብፍርድን ብጽድቅን ካብ ሕጂ ክሳዕ ዘለዓለም ምእንቲ ኸጽንዓን ከቑማንሲ ኣብ ዙፋን ዳዊት ኣብ መንግስቱ ዕብየት ግዝኣቱን ሰላምን መወዳእታ የብሉን ቅንዓት እግዚአብሔር ጎይታ ሰራዊት እዚ ክገብር እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ካብቲ ኣብ ብሉይ ኪዳን ዘሎ ምስክርነት እዩ ኣብ ሓድስ ኪዳን መምህር ተኽሉ ኣመልኪቶም ጸኒሖም ባዕሎም ክገልጽዋ ናብ መምህር ተኽሉ ክሕልፈኩም تا وانجيل يوحنس معرف حارز تمهرنا مالتي قال بقدمو نبرت قال دما املاخ نبرت قال كا املاخ نبر نسوسي تقال من مخانو نفلطينا جاء بعلي مسكروا له مالتي بخلا انت ودينا يسا حج زعبا ክርስቶስ ያዛረ مالتي ስጋ ከም ዝኾነ አይነ حراي بصبوق تسمع خون تسفا قبرنا بي ممر تخل مريم سلازي نتسبئتون نمالكوتون زملكت بمعرة تدقيس زلو وانجيل يوحنس معرف حدا كاب تقصى حدا جميرو اتقال بقدمو نبره بقدمو مجمرتان مودعتان زي بلو اتقال بقدمو زنبره اتقال اب املاخ نبره اتقال املاخ نبره كله بوخنا بزيبو زخونه ولا حدا يلبون صلوت هايمانوتنا كابزي زبقسمه كله بوخونه كابت زتفتره زبله ولا حدا سلازن السنتاي فتاريو نسو زي فطره فطرت يلا نتسبيتو زملكات شعو اب 14 مسمصانا قال سغا هونه صغان حقن مليوخا ابانا حدره حقي بموسى توهبنا صغان حقن غنا بغويتا ኢየሱስ ክርስቶስ
كونلنا إلو أبز معرف زي نملكوتن نتسبيتون زملكت بمعرة قدسات مسحفتي كابز مسكرو مالت هراي قال زي تساتفكم بزعبا مسكرنت ناي قويتا إيس كريستوس كاب مسحف قدس انتلينا خنسمع تحنت خات رابعية تريفات النازلة مسكرنت قويتا إيس كريستوس تكباراتيو أبوتات بتخريستيان تايمز بلولو اسم قالاتيو مقباراتيو انتاي مالتيو ني قالو نتززارو بس أقدمو بتكبار سلز قبرو تكبارو خاي مسكرلو يبل مالتي هراي ترابعيتي كلتي أما صحاب قدس زلة تأمر نبلو مالتيو بحرتات مقصاصو هراي استدالهم تليهم سمعكم أبون حرقوين الله سوري بيزقيني هراي حرقوين سمعك الله بزح تأمرات يو مدري كل تجبر يسوع كريستوس مصحف قدس مستاب كله مالتي كار نابنتا مجمريا تكبر كأنت أمر سجبر لك أنا زي قليلا كم تقدم ونزبرنا يو ناي حمومات مفواس عينو زي عاورز نبرت وزي دنس نبرة قاليون وتبحرتات وخبت بالكم تبحرتات ون أب بحر مخاد معدة صناعاتهم كابزي قوس خون تسمع منيرو كم يجيرو سافس أم ماي كم يخير لهم طعم تدني قام نيرهم بزح يتجزر أي مذكر استقبل ينبر تعم زحن تبغى على غير حساب ردي يزلو بفولي أبز زلنا يوانجيل أب وانجيل يوحنس شوعت تأمرات كم زجبر قويتا إيس كريستوس أما جمرة أما توي مزجبنا يلنا مالتيو قداماي تأمر كم أب أنا ناي قليلا نتماي نابويني ملوات قداماي تأمر كينوتي ماي ناوين مقيارو أرأيوم سبحاتيو آمن بوتو أردائيو مالت ندك مزامرتو سبحات ملكوتو خمس جلس اللهم دك مزامرتها أملاخ ورد أملاخ يلون كم زعمانو يجلس كلاي معرف 4 ودي حلقة ميتي نعنا يورد إلو مسحاتو تأمرات ندزيريهم أي تأمنني هم مسبلو يأمنني مسبلو قيتا إيس كريستوس إتي حلقة ميتي مسؤو جزء خيدو ودو خحوي اللي يصبنا برا ودو خحوي يخبلو خلقن إتي حلقة ميتها أبو أمانة دحار مسكدة نجازاجن نسبحيتو أما جشاس لزنبرة أتوم سرحتني ثاتو كقبابلو بسرعة حقوس عزوم ودخا كحوي ودخا حوي يختو حقوس مسبلو حد حتو حاتيتو منتهم ودخا حوي زبلو انتايلو يا حاتيتوهم انتايلو يا حاتيتوهم ساعات كنتي حتى ساعات كنتي بتعمل صبوق سلازي إتا ساعات مزجيبواس لزنبرة لكع قويتا إيس كريستوس كابافو ودخا حوي وتبل دمسك والسن ودو بديت كبلن حدا خوينو إزغاتي كالا أي تأمر إلو معرف 4 ترينا يبلونا إزي تخالا أي تأمر قويتا إيس كريستوس زغابرو يلوان سالساي تأمر سالساي تأمر أبو وانجيل يوحنس ينان بالزلنا مالتي كساب حجر إنا يزلنا سالساي تأمر حمشت شح سبات يتقب أي بس إحنا لنا مولو أي بس إحنا لنا تبوق بتعملنا مسجن سلاسان ثمت بتعمل سبوق أمر حمش سالساي تأمر قويتا إيس كريستوس تأمر ومنكر زجبر إجزينا وأملاكنا ومدهانينا إيس كريستوس نبلا
ሳልሳይ ተኣምር ከዓ ነቲ 38 ዓመት ለሚሱ ዝነበረ ምሕዋዩ ጥራይ ዘይኮነስ ዓራትካ ኣልዒልካ ኪድ ኢሉ ክእዝዞን ዓራቱ ኣልዒሉ ብድድ ክብልን ሓደ ኮይኑ ምክንያቱ በለ ኮነ ከዓ ይብል ማለት ብርሃን ይኹን በለ ብርሃን ኮነ ይብል ማለት በለ ኮነ ከዓ ካልእ ኣየድልዮን እዩ ማለት ብቃል እዩ ነዚ ኩሉ ዓለም ፈጢርዎ ዓራትካ ኣልዒልካ ኪድ ክብሎን ዓራቱ ኣልዒሉ ብድድ ክብልን ሓደ ኮይኑ እዚ ከዓ ሳልሳይ ተኣምር እዩ ማለት ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ከምቲ ሙሉ ሓብትና ዝተቐሰቶ እቲ ኣብ ምዕራፍ 6 ንሪኦ ከዓ እቲ ኣብ 4 ወንጌላት ተጠቂሱ ዘሎ ን5,000 ህዝቢ ብ5 ሕብስትን ብ2 ዓሳን መጊቡስ 12 መሶብ ርፍራፋት ከይተረፈ ኣብ ሰዓታ ከነልዕላ ኢና ምናልባት እዚ ናብ ተራሽ ምጉሓፍ መግቢ ቀሊል ገርና ከይንሪኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ነብስ ወከፍ ርፍራፍ ኣልዕልዎ ኢልዎም ስለምንታይ ኮም ኢልዎም 12 መሶብ ይኮይኑ ንምንታይ እዩ ተጠቂሙሉ እንታይ ኢና ካብኡ ንምሃር ንቅድሜና ክንሪኦ ኢና ስለዚ ተራባዓይ ምስክርነት ተግባራቱ እዩ ሕሙማት ኣሕዊዩ ለምፃማት አንፂሁ ሙታናት አንሲዩ ዕውራት አንቂሑ ማለት እዩ ስለዚ እቲ ዝገብሮ ዝነበረ ተኣምራት ከዓ ቅድስቲ ቤተ ክርስቲያን ልዕሊ 7 ዝኸውን ኣጋባባት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ምፍዋስ ሕሙማት ዝተጠቅመሉ ልዕሊ 7 ዝኾኑ ምናልባት ሎሚ ናብ ካልእ ኣርስትና ክንሓልፍ ምእንቲ ክንሪኦም ኢና ዝጥቀመሎም ዝነበረ ብዙሕ ግዜ ብቃሉ ይሕው ነይሩ ቀዳማይ ብቃሉ ኣገባብ ፈዋውስኡ ብቃሉ ይሕው ነይሩ ካልኣይ ብዘፈር ክዳኑ ይሕው ነይሩ ሳልሳይ ብነገራት ይጥቀም ነይሩ ማለት እዩ ጭቃ ገይሩ ይሕው ነይሩ ስለዚ ኣብ ካልእ ኣብቲ ዝገበረሉ ርኢና ከዓኒ እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተጠቅመሉ ተኣምራት ኣስፊሖም ኣቐሚጦም ኣለዉ ቦታት ቤተክርስትያን ማለት እዩ ሕራይ ቃለ ህይወት የስማዓልና ካልእ ኣብዚ ምዕራፍ እዚ ቁፅሪ 3 ዝኸብደና ዝነበረ እንታይ ቀሊሉልና ትብል ምስ 4 ይመሳሰላየን ግን ቁርብ ከዓ ዝፈላለየ ኣለወን ዝኸብደና ዝነበረ ኣብዚ ምዕራፍ እዚ ኣብ ወንጌል ምዕራፍ 5 ዝኸብደና ዝነበረ እንታይ ቀሊሉልና ትርሓስ ኢዳ ሓፍ ኣቢላ ኣላ ትርሓስ ሶሪ ትርሓስ ወልዱ ሕተተለኪ ይጓሂ ሕራይ ትርሓስ ኣይረኣኹን ፀኒሐ መምህር እዮም ዝሕብሩኒ ዘለው ترحاس تسمعنا الله ترحاس حراي ماما هوت قبدنا زنبري انتاي قليلنا حجسي قدم انت يسمعنا الله تسمعنا لهم حجي خي هالو سمعنا لهم سوري حجي سمع له قاي حراي سمع له እሺ እቲ ዝኸብደና ዝነበረ እንታይ ቀሊሉ ናሲ ኣነ ከም ንዓይ ብናተይ ኣብ ቤተ ክርስቲያን ከኣት ከለኹ ስትምስጋድ ብዙሕ ክስታይ ይገብሮን እየ ነይረ ሕጂ ግን ኣብታ ዝመሃርኩም ናብ ናይ ዮሃንስ ቁፅሪ 40 ብመንፈስ ናይ ምስጋድሲ ኣምላኽ መንፈስ እዩ እቶም ዝሰግድሉ ድማ ብመንፈስ ብሓቅን ክሰግድሉ ይግብኦም ኣቦ ከምዚ ዝበሉ ስግደት እዚ ደሊ ኣብቲ ምስጋድ ብዙሕ ይርዳእኒ ነይሩ ሕጂ ኣብዚ ናይ ዮሃንስ ብዙሕ ምስ መሃርኩምና ግን ዋላ ሕጂ ከኣት ከለኹ ቤተ ክርስቲያን ኣየብለንን ደስ እንዳበለኒ ክገብሮ ጀሚሮሞ እዚኣ ብጣዕሚ ክስታይ ትገብረኒ እያ ኩሉ ግዜ ካብዚ ጅምራ እዚኣ ናይ ዮሃንስ ካብቲ ምኽሩና ብጣዕሚ ፅቡቅ ቃለ ህይወት የስማዓልና ማማ ህይወት ቴንክ ዩ ቃለ ህይወት የስማዓልና
ኣብ ትንቢት ሕዝቅኤል ምዕራፍ 1 ኣብ ትንቢት ኢሳያስ ምዕራፍ 6 ኣብ ራእይ ዮሐንስ ግን ብምሉእ ሱራፌል ኪሩቤል ከመስግንዎ ከለውሲ ቅዱስ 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 ክብሪ ውዳሴ ኣምልኾ ግርማ ንዓኻ ይግባእ ኢሎም እቲ ኣምላኽ ዝሃቦም ዘውዲ ማለት ናይ ኣምላኽ ናይ መልኣኽነት ዘውዲ ኣኽሊል ኣቐሚጦም ፍግም እንዳበሉ ክሰግድሉ ከለዉ ማለት እዩ ስለዚ እዛ መወዳእታ ንገብራ መዝሙር ናይ ኣምልኾና ነፍሰይ ናባኻ የማዕቆባ ኣዒዳወይ የልዕል ናባኻ ካብ ምቕማጠይ ተንሲኤ ካብ ምቕማጠይ ተንሲኤ ናባኻ ይልዕ ምስ በለታይ ዝብል ኣብ ቅድሜኻ ተደፍኤ ንዓይደሊ ኣብ ቅድሜኻ ተደፍኤ ኣምላኽ ኢኻ እሞ እምልኸካ ንጉስ ኢኻ እሞ ينقسك ኣብ ልብና ንህቦ ቦታ እዩ ንሕና ነንግሶን ንቕንጥጦን ኣይኮነና ኣምላኽ ኣብ ልብና ናይ ንጉስነት ናይ ኣምላኽነት ዝወሃቦ ካብ ሚእቲ ቦታ ማለት እዩ ስለዚ እቶም ቅዱሳን መላእኽቲ ከምኡ ኢሎም በስመ አብ ምስ በሉ ከዓኒ ልክዕ ኩሉ ግዜ በስመ አብ ምስ በልና ንኣኩተከ ክንከይድ ከለና እቲ ቤተ ክርስቲያንና ሰሪዕልና ዘሎ ኣብቲ መፅሓፈ ጸሎት እውን ብትግርኛ ተተርጊሙሎ ወጎይታ ንሰግደልካ ነመስግነካን ኩሉ ብርኪ ዝሰግደልካ ኩሉ ልሳን ዝግዛእካ ጎይታ ንሰግደልካ ኣለና ናይ ኣማልኽቲ ኣምላኽ ንስኻ ኢኻ ናይ ጎይቶት ጎይታ ናይ ነገስታት ንጉስ ንስኻ ኢኻ ናይ ኩሉ ስጋን ናይ ኩላ ነፍስን ኣምላኽ ንስኻ ኢኻ ከምቲ ፍትው ወድኻ ኢየሱስ ክርስቶስ ስለዚ እናሰገድና ንብሎ እዩ ኣቦ ከምዚኦም ዝመሰሉ ሰገድቲ እዩ ዝደሊ ኣቦ ከምዚኦም ዝመሰሉ ሰገድቲ እዩ ዝደሊ እሞ ነቦ ብሓቅን ብመንፈስን ዝሰግዱላ ሰዓት ትመጻላ ንሳ ከዓ ሸዓዕ ኣይ እንደዚ ኣብራኽና ክዕፀፍ ከሎ ነምልኾ ድፍእ ክብል ከሎ ኣብራኽና ናይ ስጋ ኣብራኽና ናይ ልቢ ኣብራኽ ድፍእ ክብል እንተደኣኺሉ ናይ ብሓቂ ካብዚ ዝዓቢ ጸጋ የለን ማለት ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን Thank you ቃል ህይወት ያስማዓልና ቦና አሜን ኣብራኽ ስጋና ክዕፀፍ ከሎ ኣብራኽ ልብና እንደዘይ ተዓፂፉ ግን ካብዚ ከም ዝሰውረና ትርፉ ድኻም ጥራይ ይኸውን ማለት እዩ ረቢ ሓረገወይን ኢዳ ሓፍ ኣቢላለ ኣራይ ሓረገወይን ኦኬ ብጣዕሚ ዝገርም ነገር ካብታ ሓፂር ግዜ ጆይን ዝገበርክዎ ሲ ቃላት መፅሓፍ ቃል ብዙሕ ግዜ ክነንብቦ ንመሃሮ ክንፀንሕ ሲ ሓደ ግዜ ከም ልምዲ ብምንባብ ንሓልፎ ነገራት ኣለዎ ሕጂ ግን ዝሓፅር ግዜ ክንደይ ነገራት ንምሃር ከም ዘለና ብእውነት እግዚአብሔር ይመስገን ሓደ ግዜ ቃል ጥራይ ከይኮነ ተግባር እውን ዝበለፀ ከዓነ ከም ዝምህረና ከዓነ ካብኣኹም ተማሂረ ዝገርመኒ ዝነበረ ሲ እቲ ብዛዕባ ናይ ስግዳን ክበሃል እንከሎ ጠጠው ኢልካ ጸሎት ቅዳሴኻ ከተብፅሕ ከለኻ ሓደ ግዜ ዕጢጢ ንብለሉ ሰዓት ኣሎ ዝደኽመና ስራሕ ገለ ሕጂ ግን ብዙሕ ነገር ከምዚ ስለትምህሩና ዘለኹም ናይ ብሓቂ ብርትዓት ይህበና ኣሎ እንደገና ከዓነስ መጀመርያ መዓልቲ ዝረኣኹም ጠጠው ኢልኩም ናይ ብሓቂ ጠጠው ኢሎም ዶም ዝምህሩና ዘለው ወይስ ዓይነ ኢለይ ደጋግም ይርኤኩም ማለት እዩ ንሕና ተቐሚጥና ንስኹም ጠጠው ኢልኩም ክትምህሩና ከለኹም ሲ ኩልኩም ኣበይ ቀሺ ክርቲኹም ክሪአኩም ከለኹ I was like wait ንሕና ኣበይና ዘለና ናይ ብሓቂ ስኻትኩም ተረዲእኩም ኩሉ ነገራት ከምዚ ከይደኸምኩም ንዓና ከተረድኡ ትምህሩ ጠጠው ኢልኩም ሕጂ ሲ ጠጠው ዘብሎ ነገር ስኮፍ ዝበሃሉ ሰዓት ድምፂ ጥራይና ንገብር ዘለና እሞ ግን ዋላ ብዘይ ገድስ ተቃሉ ኣገዲድኩም ከምቱ ቤተክርስትያን ትኾንዎ ኮይንኩም ከምዚ ንዓና ከተረድኡ እዚ ኣነ እንድዒ ካብ ኩሉ ንላዕሊ ዓብይ ኣብነት ኢለ ዝወስዶ እሞ ብእውነት ሕጂ እውን ዝበለፀ ዝዓዘዘ ፍልጠቱን ዕምቀቱን ይሃበልና ንዓና እውን ከምካትኩም ይመስለና ይቀኒለይ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ይቀኒልና ሃረገወይ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ብዛዕባ እዚ ክብል ከሎሲ እዚ
كابتي حيل زهابنا نمبر كابانا من تخيكونسي اتزل الناس أبقى حمريت يزلنا إلو مالتي سلازي إجزابير مسجن زجبرنا يونجار يلن تأتو انتبلنا خاط تأتو كنبل كاب حيلو سلازهاب النمبر بعنا ولا حدا نجبرو نجار يلن ولا حنتي جبرنا نجبرو نجار يلن انت جرنا خا بناتو سجا يو أمه سلقالات إجزابير استمسجنا يخون آمين آمين بزتقى على متن كابت قويت أس كريستوس زمهروز نبرة أسرع رحا كي جبرة زمهروت مرتي يلن قويت أس كريستوس قدم يجبر كاو يمهر مالد تحتنا كمهر مسدلة مجمريا تحتنا مهيرو زي كون أجرام حاسبوهم مجمريا أجرام حاسبوهم مالد يتروس كسب مرد عزيزنا مجمريا أجرام حاسبوهم دحراي بزعبات حتنا مهيروم مالت سلازي بزح جزيه من البات نحناون ابسرحنا يخون ابدقنا يخون ابغربا بتنا يخون ابيتسب يخون نعانا زنببو بزحات سبات كهلو سلازخلو ابوناون ابيكش ولدتن سا بزح جزيه استقسوا اب ماتيوس 5:16 نتصبو قبرهم ريوم نتعب سماي زنبر أبوهم أنت خمس جنوا برهانكم أبكر مسب يبره كم زبالو برهاننا نخبر أملاخ مالتي ونمسجانا أملاخ برهاننا أبكر مسب كبره نأجزاب هير كدوس فقادي هنا لنا ولا هذا كسل ميت الله ما يتسمعنا الله ما يتسمعنا الله الله مستعان حراي أبزا معرف عمشت وانجيل يوحنس الناياسي قالوا يفلت قالوا بزعبان ما يمكن تزارب زي الفلت انت راوينا يسمعني دلو نبي ما قلت لك يلا يرحم ما تيك خفته اوكي امسكم 14 حراي يغراتا اوصياتني صنيحه ابتا معرف 5 وانجيل يوحنس قطري 30 تشعتن نايزل عالم هيوت بتن صحفات اترغبوا ان مسلكم ست مرمرونا لهم نساتن كا بزعبائيا زمسكرا زي قال زي غويتا قال بقالو نايهود زتزاربومي فلطت قال نيروومي مصنع قال نيروومي اتقال جن بزعبا من كم ززارب ايفلطون يمنرم انتاي كم سلدلخو اتن فلطو قالو اتن مرمرو قالو نتو غيتا قال زخنه كريستوس انت زيفليطنا كم زمزو قص زلو نتن قال تمرمرون اللهم
بأتاتن هو ترخبو يمسلكم الله جنك اتنقالات بزعبا ينز مسكرا اتقال ززارب زلو بزعبا كريستوس كم ززارب زلو مسكر كنكون اتقال ززارب زلو دما بزعبات هيوز زخنا كريستوس مخانو فليتنا نكريستوس انت زي فليتنا قالوا مفلات راح انت قبر لنا خيل ولا حنتي كم تخل جزيه نبلو لعلينا قال املاخ ما نفلت شيطان فلت نكريستوس 4 معالتنا 4 ليتن مصومه ابتا وانجيل يوحنس معراف يقرتا وانجيل ماتيوس معراف 4 وانجيل لوقاس معراف 4 تدارينا نكريستوس بناي عالم قال وناي بوليتيكا يكونن موجيتو ويدما قال بقال تمالاليسو بمنتاي بتقسي بقال املاخيو ني كريستوس تخاتيعو اما انتاي كبل سلدلوخي ازي كم تغبها لنا تصنحه ازي زمسل معد هوت እግዚአብሔር ዝሰርዓልና ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ነቦና ዕድመን ጥዕናን ይሃበልና ቃሉ የፍሉጥና አለው ቦና ቃሉ መስፈለጥና ገና ንክርስቶስ ክንፈልጦ እዮም ድማ ዝደሊና ዘለው ንክርስቶስ ምፍላጥ ድማ እንታይ እዩ እንተዳኢልና ክርስቶስ ዝብለና ምግባር እዩ ካልእ ዋላ ሓደ የብሉን ንክርስቶስ ፈሊጥና ንሕና ነምፃሉ ነገር የብልናን እንታይ ደኣ ነቲ ዝበለና ምፍጻም ነቲ ክንገብሮ ዝግባአና ምግባር እዩሞ ነዘን باتي نايزل عالم هوت بتن صحفات اترخبوا إننا مسألكم سي تمرمن وان اللهم نساتن كأ بزعبا إيان زاربا قالوا خن مرمر نخالينا قالوا خن فلت نخالينا قالوا خن ننبب نخالينا جن بزعبا من مخانن كنفلت أنا لنا بزعبا كرسس مخانن فلتنا نحنا رما هوت كن رخبلن إيو زلنا مو إذا زمن يسكفك كايو كفيل كاديو كم تخبها لنا تصنحه أب عرات كاديو أم مجد خاديو أم مكينة خاديو قال أملاك كندلومي أي بزحن زسمعون كندلومي أي بزحن جن مرميرنا نتنقال نكريستوس تزي فلتنا كابتم زي فلتو كنفل أي نخلن إنامو نأملاخنا زفلت نأملاخنا أفلت أدما يتنسز بلنا نمفصام كبقعنا سناي فقاد يخونلنا يغني لنا عليكم تسمع لنا بنا اللي هو تسمع لنا الرأي سمع دله هجي الرأي قرب دقائق لنا حنتي حتى ويريتو حنتي هنقبلينا أبونا هيوتي الرأي ماما هيوت إذا حجيت أبونا كبلوات أنحسي أبزا تمالو ربع زمهاركم أبتاناي مهللاسي تاناي تحتنا مساعات خير كوينة تسميعاتني أبني يوحنس قم بزح جيزي وإناي تحتنا بالتعمي تمهرنا الله أبناء أملاخسي تزعبت تحتنا 5 خونتي لكم تمالو ربع أبونا زقلت قلنا أب مارقص أبتين تشعتي كابس معرفت تشعتي 35 حدن سقع 40 حدن مزحجين اتي انتاي تماهيري أبناء أملاخسي مساء بالتعمي تمالو ربع زمهاركم ناس مساء تخير كوينات تسميعتني كبلا ديلي غربتي بتاع صبغ ماما هيوت اتا ارستي كدلي انت تبل نيرات ابونا ذهبنا زبلونا اتي قدميت كخون زدلي اتي قدميت كخون زدلي دحريت كخونيو بتاع صبغتي كم دا صبغ غير كحشكي الله صبغ غيرنا هنا نحزا اتي قدميت كخون زدلي مجمريا دليتنا انتايو اتي قدميت كخون زدلي دحر خلن جزء كلن يخون جزء يا دحر خلن جزء كلن خون احنا تنا املاخ زجزا
ካብ ኣምላኽ ደሞዝ ምዃኑ ስለ ዝፈልጥ ንዝኾነ ክግዛእ በጀካ ንሓጢያት ማለት በጀካ ንሓጢያት ንዝኾነ ክግዛእ ስለዚ መጀመርያ እቲ ቅድሚት ናይ ምዃን ኣብ ቅድሚ ኣምላኽ ብሞገስ ጠጠው ምባል ኣብ ቅድሚ ኣምላኽ ምስቶም ቀዳሞት ዋጋ ዝኽፈሉ ሓንቲ ሰዓት ሰሪሖም እዮም ማዕረቶም ሙሉእ መዓልቲ ዝወዓሉ ተኸፊሎም ማለት እዩ ቅድሚት መፂኦም ማለት እዩ እቲ ፈያታይ ዘየማን ኣብ ምስ ጎይታ ዝተሰቕለ ብሓንቲ ደቂቕ እዩ ንኩላ ቀዲምዋ ቅድሚት መፂኡ ማለት እዩ ስለዚ ነዚ ዓይነት ባህጊ ዘለዎ ቅድሚት ሕጂታ ባህጊ እያ እታ ቅድሚት ናይ ምዃን ኣብ ቅድሚ ክርስቶስ ብሞገስ ጠጠው ምባል ባህግና ሙሉእ ባህግናስ ኣብቲ ጎይታ ክግለጽ ከሎ ኣብ ቅድሚ ኣምላኽ ቅድሚት ኮንካ ናይ ምምጻእ ዝብል ሓሳብ ስለዚ ከምኣ ክኸውን ዝደሊ እንተልዩ ቅድሚ ኩሉን ግዝእ ኩሉን ይኹን ትሽዓተ ቁፅሪ ሰኻዕ ሕዝ ነብላ ካብ 33 ስጋዕ 41 ይመስለኒ ሕጂ ብምልእታ ንባብ ታወንጌል ንስያ ግን ኣነ ፂሮም ታርእስቲ ግን ካብ ሓንቲ 35 የሚለው ምናታ ዝብእታ 35 35 ቅድሚ ኩሉ ክኸውን ዝደሊ ቅድሚ ኩሉ ክኸውን ዝደሊ ድሕሪ ኩሉን ግዝእ ኩሉን ንኾኑ ብጣዕሚ ጽቡቕ ግዜና ይቐርባሉ ከም ፍቓድ ኣምላኽ ኣብ ዝመጽእ ግዜና ንሕና ኸ እንተለና ኣምላኽ እንተፈቐዶ ናብ ምዕራፍ 6 ኢና ክንሓልፍ ሃራይ ኣቦና ሓሳብ ሂበ ስለ ዘለኹስ ጸሎት ጥራይ ይኣኽለና እዩ እቲ ግዜ ጉባኤ ይጠቐመሉ እዮም ዝብሉ ዘለው ጽቡቕ ሓሳብ እዩ ምዕራፍ 6 ፍሉይ ዝገብሮ እቲ ዝበዝሐ ጥቕስታት ዘለዎ ካብቲ ወንጌል እዩ ማለት እዩ በጀካ ምዕራፍ 6 71 ጥቕስታት ዝበፅሕ ኣብ ወንጌል ዮሃንስ የብልናን ማለት እዩ ታብ ፍሊት ትገብራ ዝበዝሐ ቁፅርታት ኣለዎ እዚ ምዕራፍ እዚ ማለት እዩ ምስቲ ቅድሚኡን ድሕሪኡን ዘሎ ከነነፃፅሮ ከለና ኣብዚ ኣርእስቲ ተዋሂቡ ዘሎ ምስቲ ኣብ ሞባይልና ንጥቀመሉ ኣብ ክኸደልና ምእንቲ ልክዕ ከምተን ኣብቲ ኣብ ተዋሂቡ ዘሎ ኣርእስቲ ኢና ሒዝናዮ ዘለና ማለት እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ን5,000 ሰብ ከም ዘፅገበ ኣብዚ ዘሎ ምስጢራት ክንፈልጦ ዘለና ክኸውን ዝደሊ ደጋጊምና ንብብ ኣቢልናዮ ንምፃእ ቁፅሪ 2 ጎይታ ኢየሱስ ክርስቶስ ማየማይ ከም ዝኸደ ሳልሳይ ኣርእስቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናይ ህይወት እንጌራ ከም ዝኾነ ቁፅሪ 4 ማለት ራብዓይ ንኡስ ኣርእስቲ ቃል ዘለኣለማዊ ህይወት እዚ ብጣዕሚ ከድልየና እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ብኸምዚ ተዳሊና ክንመጽእ ካልእ እግዚአብሔር ናይ ባህር ምስጋና ብፀሓዮ ነዚ ጉባኤ ብዙሓት ሰሞያ ካብ ቁርሕቁን ካብ ቀረባን ይከታተልዎ ስለ ዘለው ኣብ ናይ ሰሉስ መደብና ኣብታ ናይ ምስጢረ ንስሓ ንብላ ዘለና ዝመጽእ ሰሉስ ንዲያቆን ዶክተር ብርሃነ ዓዲምናዮ ኣለና ማለት እዩ ካብዚ ጅምር ነዚ ጉባኤና ካብቶም ብዕቱብ ዝሳተፍዎ ዘለው እዩ ማለት እዩ ስለዚ ሰሉስ ናይ ሽዑ ሰባት በለና ንሕና እንተለና ኣምላኽ እንተፈቐዶ ጥምቀት መዓልቲ ዝኸውን ዘሎ ማለት እዩ ስለዚ ዲያቆን ዶክተር ብርሃነ ሓውና ታርእስቲ ክሕዘልና እዩ ማለት እዩ ኣብ ማእኸልና ኩሉ ግዜ ብታ ናይ ሰሉስ ምሳና ይሳተፍ ካልኦት እውን ብዙሓት ኣቦታት ብዙሓት ሰሞያ በዚ ናይ ቴዎሎጂ ዝተማሃሩ ይከታተልዎ ኣለው ሓሳብ ይህብሉ ኣለው ኣብ ዝመፅእ ግዜና ከዓኒ ካብቶም ነቲ ጉባኤና ዝሳተፍዎ ዘለው ክመፁ ምዃኖም ክሕብረኩም ምፈቱ እሞ ንሰሉስ ኩላህና ከም ፍቓድ እግዚአብሔር ተዳሊና ክንመፅእ ናይ ሽዑ ብሩኽ በዓል ልደት ብሩኽ በዓል ጥምቀት ይግበረልና አሜን አቦና ቃል ህይወት ተስማዕና ሕራይ ግዜና يأكل الله خم تلمود قال معدانا لنا صلاة بنت سلام لنا نبونا ناب أو دمهرت بخبري عدم
الراي كلهم أبوتاتن عديتاتن أحواتن حاتن كمي وعيلكم كمي يمسيكم كمي كأنيكم أبزز لكم سلام እግዚአብሔር نعخاتكم يخون እግዚአብሔር أملاخنا مسغانا يبصحيو سناي زخونه قالو كنمهار كنفلت بوتا غزيه ممهر ስለዝሃበና እግዚአብሔር አምላኽና ክብርን ምስጋናን ንዑ ይኹን ምክንያቱ መምህር ዝሰአኑ ጊዜ ዝሰአኑ ቦታ መምሃር ዝሰአኑ ብዙሓት ኣለዉ ንሕና ግን እግዚአብሔር ኩሉ ሂብና እሞ ነቲ ኩሉ ዝሃበና ድማ መጀመርያ ንኣምላኽና ንኽብሩ ኩልኹም ኮነሉ እሱ ይሓግዘና ዝያዳ ቃሉ ንመሃሮ ዘለና ክብርና ንምግላጽ ኣይኮነን እንታይ ደኣ ክብሪ ኣምላኽ ንምግላጽ ክብሪ ኣምላኽ ድማ ንምፍላጥ እዩ ክብሪ ኣምላኽ ፈሊጥና ንኣምላኽ ክብሪ እንድሕር ሂብና እግዚአብሔር ድማ ካብቲ ክብሩ እንተኽገብረና እዩ ንዓና ድማ ካብ ፀጉኡ ፀጋ ከካፍለና እዩ ሎመዓልቲ ብቤተ ክርስቲያንና ዓብይ በዓል እዩ ትንሳኤ ስላሴ ጥሪ እዩ እዚ በዓል እዚ እንተዳሪእናዮ ክሳዕ ዝዓለ እዚኣ ዓለም እንታይ ነይራ ቋንቋ ዘረባኣ ሓንቲ ነይራ ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 10 ተዳሪእና ድሕሪ ማይ ኣይሂ እግዚአብሔር ብማይ ኣይሂ ካልኣይ ግዜ ንምድሪ ወይ ንፍጡር ከም ዘየጥፍእ ኢሉ እንታይ ገይሩ እዩ ችዳን ምስ ኖህ ኣትዩ ነይሩ እዩ እቶም ድሕሪ ማይ ኣይሂ ዝነበሩ ሰባት ግና እንታይ ኣሚሎም ሰማይ ዘጠንቁር ዝበፅሕ ህንፃ ንስራሕ ንክልተ ነገር እዩ እቲ ሓደ ስምና ነፀውዕ ዝብል እዩ እቲ ሓደ ኸ እግዚአብሔር ካልኣይ ግዜ ንዓለም ብማይ ተጥፍኣሲ ኣብ ላዕሊ ስለንነብርሲ እቲ ማይ ኣይሂ እንታይ ክኾነና እዩ ኣብኡ ኣይበፅሕን እዩ ኢሎም ሕጂ ክልተ ዓበይቲ ጌጋ እዩ መጀመርያ ነቲ እግዚአብሔር ዝሃቦም ችዳን ጥሕሸሞ ችዳን ሰብ ችዳን ሓሰድ ክኸውን ይኽእል እዩ ችዳን ሰብ ዝጥለም ችዳን ክኸውን ይኽእል እዩ ችዳን ሰብ እውን ዝርሳዕ ችዳን ክኸውን ይኽእል እዩ ችዳን ኣምላኽ ግና ኪዳን እዩ ዝርሳዕ ዝጥለም ወይ ድማ ዝፈርስ ኣይኮነን እዚ እቲ ቀዳማይ እቲ ካልኣይ ከ ስምና ነፀውዕ ሕጂ እግዚአብሔር እንታይ ገበረ እዩ ዝብለና ንዑ ንውረድ ዘረብኦም ድማ እንታይ ንኹን ንደባልቕ ንዑ ንውረድ ዘረብኦም ድማ ንደባልቕ በለ ሓንቲ ቋንቋኦም ዝነበረ ኣብቲ እዋን እቲ ግና ካብቲ ክገብርዎ ዝደለይሲ ዘቋርፆም የለን ግን ከንታይ ንግበር ንዑ ንውረድ ዘረብኦም ንደባልቕ ኢሉ እቲ ጡብ ተበሎ ጭቃ ይህቦ ጭቃ እንተበሎ ድማ ጡብ ይህቦ እቶም ሓደ ዝቋንቆም ዝነበሩ ምርድዳእ ሲኢኖም እቲ ሰማይ ዝጥንቁር እቲ ስምና ነፀውዕ ዝብል ሓሳቦም ዝነበረ እንታይ ኮነ ከይ ተፈጸመ ወይ ድማ ስሞም ከየፀውዑ ሰማይ ዝጥንቁር ዝጀመርዎ ህንፃውን ከይተሃንፀ ድማ ተሪፉ ግን ሓደ ኢነሩ ቋንቆም ብሰሪ ክብሪ ምድላዮም ግን ቋንቆም እንታይ ኮይነ ፋሕ ዝበለ ኮነ ሎሚ እሞ ናብ ነብስና ምልስ ነብሎ ደቂ ሓንቲ እምነት ሓንቲ ቋንቋ ተዛረብቲ
دك أنت هاجر لك كم زم منينا خوينا زلنا كم زم دك سنة أورينا خوينا زلنا حدا دمسي حدا قنقنا تزارب ناس زين السمامة دك أنت أمنت كل ناس زين السمامة سمعي زت أنكر نقبري لهم نعتاتهم ما يكونن لو مخنحنا كم دك توهدو دك حنت توهدو حدا دلنا كم تزاربت تقرنيا ويتزاربت تقئز نحن حدنا نسامع نواسع دلنا تزاريبنا سلام دنا متصالنا تزاريبنا نفقر دلنا تزاريبنا خي دك حنت امنت كوينا خي اب حنت امنت دو صنيعنا لنا بتكريستياننا حنت خنسا بحنت نري لنا دينا مو كابز خمزي يدحننا يجي ابيهر نحد حدنا نسامع له دك حنت امنت دك حد املاك كوينا دما اب تحت صلال املاخن اب تحتي اتحنتي امنت واحدن كوينا بمنفس بقال بقبري بكل إننا تسامعنا حدا خوينا مودعتنا خصبق اجزي أبيهر يحجزنا كلنا نصلت حف نبل بصلت كنعصينا سلا كله زي أبيهر مسجانا يبصحيو نبونا أبي مرجتا دما عدمن تعنان يهبلنا ما أنت سلام زت صلت كم بحدش كل نزح زي أبيهر أبو قيتانا مدحنان يسكر الصوص ما أنت سلام زحنتن لعلو كل زغنات قدس بيت كريستيان لمنا لنا قبل عليه حزب مؤمنانن بزح سلام كهب نقول له سلام سلطان زلو እግዚአብሔር አምላክና እዩ ምንት ሰላም ጸልዩ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ሎም ሃበና ሕናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣምሳና እንደገልና ካብ ክፋድ ሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኸ ድንግል ኢኺ ስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀዋት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦምልተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና ኣሜን ኦ ንኹሉ ትሕዚ እግዚኣብሔር ንልምነካን ማልደካን ኣለና ኦ ንጉስ ሰላም ሰላም ሃበና ኩሉ ሂብካና ኢኻ እሞ ኦ እግዚኣብሔር ኣጥርየና ፀጋኻውን ኣፍስሰልና ብጀካኻ ንፈልጦ ባዕዳ ኣምላኽ የብልናን ቅዱስ ስምካ ንሰምን ንፅውዕን ኣሎና ኣብ ሰማያት ዘለኻ ንስኻ ሰላምካ ኣብ ልዕሊ ነፍሲ ኩልና ኣሕድር ኣብዚ ዓለም እዚ ምንባርናውን ብሰላም ሓሉ ንኩሎም መራሕትን ሰበስልጣንን ድማ ብቅዱስ ስምካ ሰላም ሃቦም ኣብ ዙርያናን ዘሎ ሞካንቲ ኣሕዛብካ ምኽረሃብ ኣብ ምእታውናን ምውፃናን ዘሎ ጉራውትናን ብኩሉ ሰላም ሓልዎም ብህድኦም ብቕኑዕን ህይወት ክንነብርን ብኩሉ ሰናይ ኣምልኾ ድማ ንኣኻ ንእግዚኣብሔር ብምፍራሕ ክንርከብን ብክርስቶስ ምስኡን ምስ መንፈስ ቅዱስን ምስጋናን ፅንዓትን ብኡ ዘለካ ለምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን ቅዱስ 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 እግዚአብሔር ኣምላኽና ዝነበርካ ዘለኻ ንኩሉ ሕሊፍካ ድማ ንዘለዓለም ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ዝተመስገነ ይኹን ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ቃልካ ክንምሃር ኣምሲና ኢና እሞ ተማሂርና ድማ ክብርኻ ንገልጸሉ ንዓኻ ንፈልጠሉ ናብ ሰማይ ንጥምተሉ ትሕት ኢልና ድማ መገድኻ እንሕዘሉ ናብ ንስሓ ናብ ቁርባን እንበቕዓሉ ግበረልና ትፈልጦምቦ ዘይትገብሮ ከይኮነና እግዚአብሔር ኣምላኽና ንፈልጦ ናብ ተግባር ክዕድመና ስኻ ሓግዘና ንፈልጦ ናብ ንስሓ ክቕርበና ስኻ ሓግዘና ንፈልጦ ናብ ቅዱስ ስጋኻን ክቡር ደምካን ከብፅሓና እስኻ ርድኣና እቶም ኣብኡ በፂሕና ዘለና እንድሕሪት ከይንምለስ ብቓልካ ፅንዓና እቶም ኣብኡ ዘይበፅሕና ዘለና ድማ ናብኡ ክንበፅሕ ድማ ዝያዳ
قالكا كبرهالنا منفس قدس كاليكا عين تلبنانا أبرهالنا إذا حدش عمت نحنا نحدثلو نحنا نلوطلو بقالكا تحدثنا بنسحان نفسقا خان دم كان نقربلو قبرلنا جزي يكونن كلوط نحنا اينا نلوط زلنا جزي يكونن كحدث نحنا اينا نحدث زلنا مو قدوس اغزابير املاخنا اذا حدش عمت حدث سباتكم كونلو بقى بمحدث حسابنا نلوطلو اسغا حجزنا برهان لدتك بسلام ابصحنا اخمو لدتنا انا كمتي ابت لهم اما بالاعمال تولدك اب لبنا تولد لنا اينا عمت مصه نخبرمو سخات تولد للبها بنا سخات تولد للبها بنا برهان لدتك بسلام كم زم صحغا برهان طمقتك دما بسلام ابصحنا كمزي بزعلت زي نتسخا زي تخبرلو هنصا سناور زتجمرمو غناخ زي تفصمه اب لبنا زتتخله كله نغرت اوت سخا زي تخبرلو دما افرسون سخا دمسسو سخا طرحن لبنا تقاصاصرو سخا طرح اوشتنا هنصا خننا قدوس اجابير املاخنا نعلم كل دما سلام كوردلا نزازلنا اي هاجر سلام هبا نهاجرنا نحزبنا نقرابتنا أمنقنا سلام هبنا إذا زمت زل ربع عسرات الري مرحتي من قصاتنا إذا هاجر زم حلال فلوزك آير ولدما كم سب بزح ذا سكف كم سب دما بزح ذا فرح نجر علمه السخا كله حلفه نتم حماك قبروز تأخا خبو نحاسبهم لوت نتقبارهم كأير صبقنا مقبار سناين محساب لوطم እግዚአብሔር አምላኽና ነተም ኩሎም ንሓለዋ ተዋፊሮም ዘለው አምሉእ እዚ ሃገር ድማ ጥበብካ ግለጸሎም ሰብ ዘይርኦ እስኻር እዮም ሰብ ዝሓብኦ እስኻ ግለጸሎም እግዚአብሔር አምላኽና በሰላም ተጀሚሩ በሰላም ክፍጸም እስኻ ሓግዘና ዓዲ ሰላም ዓዲ ፍትሒ ዓዲ ሕጊ ኮይነ ኣስጋ ሕጂ ሓቂፋና ዘላሞ بسلامة بعد حقا بعد فتحة نبر سلازان نبر لنا هاجر نسأل لنا نتزمت زل مرحد ما مقوس هبو السخا حيل هبو أب كبابي يزلو أما خرط كلهم دما مخر منفس قدس نخو مخرو لبام تنكفهم جابير أملاخنا ناي هاجرنان ناي هزبنان ناي قرابتنان زلو إن مكران دما الصغار هو لنا نا إثيوبيا خي تودع حجر ما نفس دان قصو كل نجر يلحمينا نسمع زلنا مو أب كندو خينات زل حمسي سلام كاد أي يسفح أب كندو جز سفحسي سلام كاد أب تخبابي يسفح دوباتنا أب كندو خينات نسلام يخون نخبر خايخون نبرخات خون ننقدي نمبس صح نعبيات نخلط نخل هاجر نقول لحزبي يكون እግዚአብሔር أملاخنا إذا حمام دماسخا أرحقلنا تمدهاني ترخيب زبال زلو مدهاني تخون بللنا مدهاني تخون بللنا مدهاني تخون بللنا بناي دينا قدس رنجل مريم ملاد الناس بناي ملاك ترادع الناس بناي نبياتنا ورياتنا صادقان سمايتاتن صلوتاي تفلينا نتوم حميمم بصلوت ذكرنا زبلنا أسماتهم نفلتهم زي نفلتهم سغايوم تفلت أسماتهم تفلت أبي مهلاهم تفلت كنتاتهم دما تفلت يخمو سلا كلهم نلمنا لنا نحزنا نصانا نعلنا إذا عرفوا من قص خورسلنا أميام زلو نسعلنا بسقاب نفس تأسرف تحلنا فحزبوا دما أكبلنا نفساتا أكبرتي كواماتك أبونا أرعيا سلاسي أبرها صيون ولت ميكائيل ناي نفس عرفتها بلنا بسبع على أبونا أبراهام ولت تنساهم سبع على أبونا أبراهام أبونا إسحاق أبونا يعقوب أنبرلنا أب سمايات تنبر أبونا سمكاي قدس من قصتهم سا فارقام تاب سمايكم دمام دريكون نعلات انجرانا لما هبنا نحن نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أمسانا دقلنا كاب كفاد احنا نمبر فتنايت اتونا من قصن حيلن كبر نزال علمنات كايما امين وزتي مريم بنا قدس جبريل ملاك سلام لك له حلنا غدن قليخي بسقاخون دنقليخي
أدى جابير صبات قويتا سراوي سلام لك كل خن نسخة كان سبرختي فركر سغم برخم تسقى جابير مساقية في ست دسولكي حتياتنا خسر يلنا نفت ودخ يسكر ساسم انتانا محرت لمن لنا أمين يفتح ويسرق جنا أملاك نمدان يسكر ساس كاني كان سرات يدم ساسي أبسا ولدو لبركسات إبراهيم أنتم أبويا كانت وأبيا كانت روان سيرك سنت ببسمكم كونوا فتحانون أنا يرسيان سكلون سمات زيو مهار النكسوس اسم العصر تغلتك زيو مهار النكسوس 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 بزحلفه محر النابز مسحلو النبافون منفس قدوس بأنت اجزتنا ماريا مهر النكسوس مال عصر تغلت بنتك دمانوكسوس بنتك دمانوكسوس بنتك دمانوكسوس بنتك دمانوكسوس بنتك دمانوكسوس بنتك دمانوكسوس بأنت اجزتنا ماريا مهر النكسوس بنتك دمانوكسوس بنتك دمانوكسوس بنتك دمانوكسوس بنتك دمانوكسوس بنتك دمانوكسوس سقا قويتانا إيسوس كريستوسن فقر أملاخن حبرة منفس قدسن مساين مسكلكم يخون سلخلو جابير أملاخنا مسقانا يبصحيو نصبح دما قداسي اللونا مرعى اللونا اتهم زمرعو بقدس قربان سلا زمرعو لك كم سنبت نقهو كنكفت إنامو أبزز لنا يو كوينا دما ناي كلو زقبر صولة عملخو تخافلتي كنكون نتوم قال كيدان زأسرو حواتناون أبزل زلخم مغنكم قال كيدانكم يبارخ لكم أبت صولة كتحبرو بيت كريستيان تعدم سلاماوش ليتي يحضرنا نايت صباح سبات دما يقبرنا بروخ ليتي آمين أبوي كيشي حتى اللاتني سولس ديو